بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم خىلمۇ خىل مېھمانلىرىمىز بىلەن پەرقلىق دەۋايىمىزغا مۇناسىۋەتلىك تېمىلاردا سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن ئىنشائاللا ستۇدىيىمىزدە قىممەتلىك، بۇندىن بۇرۇن بىر قانچە قېتىم ئېكرانىڭلارغا تەكلىپ قىلىپ ئەپ كېلىپ، سۆھبىتىدىن ھۇزۇرلانغان، سۆھبەتتە بولغان ھۆرمەتلىك ھامۇتخان، ھامۇت كۆكتۈرك ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ سابىق رەئىسى، شۇنداقلا ھازىر ئۇيغۇر خەۋەر ئاگېنتلىقى تورى باشقۇرغۇچىسى، ئاكتىپ مۇشۇ داۋايىمىز ئۈچۈن تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ھامۇت كۆكتۈرك ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. بىزگىمۇ رەھمەت دەيمىز، بىزگە بۇ پۇرسەت تونۇغانلىقى ئۈچۈن رەھمەت. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، قېرىنداشلار، بىز سۆھبىتىمىزنى نەق مەيداندىن تارقىتىپ كېلىۋاتىمىز. يۇتۇب ئارقىلىق ئېكرانىڭلارغا چىقىپ تۇرۇۋاتقان مەيلى يۇتۇبنىڭكى ئۆزىنىڭكى ئىنكاس يازىدىغان، سوئال يازىدىغان يەردىن بولسۇن ياكى ئېكراندا چىقىپ تۇرۇۋاتقان نومۇر ئارقىلىق بىۋاسىتە نەق مەيدان پروگراممىمىزغا تېلېفون قىلالايسىلەر ياكى ئۇچۇر، سوئال، پىكىرلىرىڭلارنى يوللىيالايسىلەر. بۈگۈن بىز ئىنشائاللا تېمىمىزنى مۇشۇ تۈركىيەدىكى خەلقىمىز، داۋايىمىزمۇ ھەم كۈچلۈك ئېلىپ بېرىلىۋاتقان، خەلقىمىزمۇ بىر قەدەر باشقا يەرگە قارىغان ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيادىن كېيىن ئەڭ كۆپ نوپۇسىمىز بۇ يەردە بولۇۋاتقان بىر دۆلەتتە ئۆتمۈشتىن بۈگۈنگىچە تۈركىيەدىكى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا بىر نەزەر ئىسمىدا بۇ پروگراممىمىزنى بۈگۈن ئەڭ كونىلىرىمىزدىن بولغان، داۋا ئىچىدىمۇ كونا مۇشۇ يەردە ئۇزۇن يىللاردىن بۇيان بۇ داۋانىڭ ئىچىدە خىلمۇ خىل خىزمەت قىلىپ كەلگەن، تۈركىيەدە خىلمۇ خىل پارتىيەلەرنى، ھاكىمىيەت ئۈستىدىكى بۇلارنى بېشىدىن ئۆتكۈزگەن، ياشاپ كۆرگەن، داۋا ئىچىدە ھاياتىنى ئۆتكۈزگەن بىر ئاكىمىز ئارقىلىق بۈگۈن بىز داۋايىمىزدا تۈركىيەدىكى داۋايىمىزنىڭكى بىر تەپسىلىي بىر كۆرۈپ، بۈگۈنكى كۈنگە قانداق بولۇپ كەپ قالدۇق، بۈگۈنكى ھالىمىز قانداق، بۇ مەسىلىدە توختالماقچى ئىنشائاللا. دېگىنىمدەك، ھامۇت ئاكا، ئەمدى مۇشۇ سىلەر ئەلۋەتتە بىر مىڭ قاچان كەلدى تۈركىيەگە؟ مۇشۇ تۈركىيەگە 1965-يىلى كەلدۇق. 65-يىل. 65-يىل، 10-ئايدا. خوش، خوش. 53 يىل بولدى ھېسابتا. 53 يىلدىن ئۆتەپ، 54-يىلغا، يەنى ئاتلاندى. ئەلۋەتتە. دېمەك، ھەقىقەتەن ئۇزۇن بىر ئۆمۈر بۇ داۋا ئۈچۈن ئەلۋەتتە شۇ ۋاقىتتىمۇ ئاتا-ئانىلىرىم بەلكىم شۇ خىتاينىڭكى زۇلۇمىدىن، ئۇ يەردىكى بېسىم تۈپەيلى ھىجرەت قىلىپ، تۇنجى ھىجرەت قىلىپ چىققانلارنىڭ قاتارىدا چىققان بولسا كېرەك، خەلقىمىز ھەممىسى شۇنداق بولغاندەك. سىلەر ئەمدى شۇ ئۆسمۈرلۈك دەۋرلىرىدىن تارتىپ نۇرغۇنلىغان تۈركىيەدىكى پارتىيەلەر، ھاكىمىيەتلەرنى باشلىرىدىن ئۆتكۈزدىلە. شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئەڭ كۈچلىنىپ زىرۋىگە چىققان ھالەتلىرىنى ياشىلا ۋە بىۋاسىتە شۇنىڭ ئىچىدە بولدىلا. مۇشۇ بىر تارىخىي باسقۇچنى قىسقا بىر شەكىلدە ئۆتۈپ، ئاندىن كېيىن بۈگۈنكى كۈنىمىزگە كەلسەك. رەھمەت. شىمدى بۇ شەرقىي تۈركىستاندىن، يەنى ھىجرەت قىلىپ چىققانلار ھەممىمىز، خوش. ئۇ يەردە بىر تىجارەت قىلغىلى ياكى بىر ياخشى بىر ھاياتقا ئىگە بولماق ئۈچۈن چىقمىدۇق كەلگەن ئادەملەرنىڭ. ھەممىمىز شۇ خىتاينىڭ بېسىمىدىن، زۇلۇمىدىن قېچىپ چىقتۇق. ياخشى بىر ئۆزىمىزنىڭكى ئۆرپ-ئادىتى، ئۆزىمىزنىڭ دىنىي ئىشەنچىسىدە ياشىماق ئۈچۈن چىقتۇق. مەن ئۇ زاماندا 11 ياشىمدا چىققان يۇرتتىن. بىزمۇ شۇ خىتاينىڭكى بالىلىق ۋاقتىمىزدىن تارتىپ شۇ خىتاينىڭ زۇلۇمىنى كۆرۈپ كەلگەن. تۇغۇلغاندىن ئېتىبارەن دېسەكمۇ، خوش. توغرا بولىدۇ. چۈنكى مېنىڭ ئەقلىمگە كەلگىنىمدە بىزنىڭ ئائىلىنى پومچى قىپتىكەن، شۇ زاماندىمۇ زۇلۇم بارتتى. ھەتتا بىزنىڭ ئۆيدە ھېلىقى مېۋە ئۈلەشتۈردۇك دەپ كەلگەندە خىتايلار، بىزنىڭ ئۆيگە كېلىپ، ئۆيدە سەندالدا ئانام ياتىتتى. مەن شۇ ئەقلىم، شۇنىڭغا بىراز يېتىدۇ ئەقلىم. چۈشۈمدىكىدەك. ئانام كېسەل بولاپ ياتقانتى، ئانامنىڭ ياتقان بىر ھېلىقى كۆپ ياتقان ياتىقى قالدى. قالغان سەندەلنىڭ ئۈستىدىكى پۈتۈن ھەممە نەرسىنى ئېلىۋەتتى. ھېچ بىر بورىمۇ قالمىدى ئۆينىڭ ئىچىدە. بىر ئايال كېلىپ، ئانامنىڭ رومىلىنى ئېلىپ تالاغا چىقاردى. مەن ئېسىتىپ يىغلاپ، دادام ئانامنىڭ رومىلىنى ئالما دەپ، مۇشۇنداق ئېسىتىپ تالاغا چىقتىم. ئۇ خىتايلار، خىتاينىڭ ئاشۇ ئەسكەرلىرى بەشەدە، بۇ بىر ئويان ئەمدى. ئۇ خىتاي سورىدى بىرسىدىن، بۇ نېمە دەپ يىغلايدۇ بۇ بالا دېگەندە، بۇ ئايال ئانىسىنىڭكى رومىلىنى ئېلىپ چىققانلىقى ئۈچۈن شۇ يىغلايدۇ دېگەندىكىن خىتاي ئۇ ئايالغا بەرگىن رومىلىنى دەپ، مەن ئاشۇ كۈنلىرىنى بىلىمەن. ئۇنىڭدىن كېيىن بىز باشلانغۇچ مەكتەپتە ئوقۇغان ۋاقىتلىرىمدا، مەن 59، 60-يىللاردا، ئۈچىنچى سىنىپ، تۆتىنچى سىنىپتا، بىزگە بىر بىر ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، بىز بىر ئايال مۇئەللىمە كېلەتتى. ئۇ ئايال مۇئەللىم بىزگە رامىزاندا ياز كۈنلۈكىدە چېلەكتە سۇ ئەكېلىپ، بىزگە زور بىلەن سۇ ئىچۈرتتى، روزا تۇتقانلار بولسا روزىنى سۇندۇرۇۋەتسۇن دەپ. ئەمما يەنە بىر ئايشەم خانىم دەپ بىر ئايال بارتتى. ئۇ ياشانغان كىشى ئىدى. ئۇ دېمەككى ئۇ زامان بىلەلمەيدىكەنمىز. ئۇ دىنداركەن، ئۇ بىزگە ئۇنى قىلمايتتى. يەنى مېنىڭ دېگىنىم، مەن ئەقلىم يەتكەندىن بېرى، يەنى ئەقلىم بالىغ بولغاندىن بېرى شۇ زۇلۇمنىڭ ئىچىدە چوڭ. ئۇنىڭدىن كېيىن 11 يېشىمدا ئانامدىن چىقىپ، ئايرىلىپ چىقتۇق. يەنى مېنىڭ بۇ ھاياتىم، مېنىڭكى بىر ھاياتىم بىر بۇنىڭغا بىر ئۆرنەك ھەمدە بىر مىسال. ئەمما پۈتۈن ئۇيغۇرلار شۇ سىقىنتى بىلەن چىقتۇق بۇ يەردە. ئەلۋەتتە، بۇ قەدەر سىقىنتىدىن، بۇ قەدەر زۇلۇمنىڭ، خىتاينىڭ زۇلۇمىدىن چىققان ئىنسان، ئەلۋەتتە، ئۇ زۇلۇمغا قارشى ئۆزىنىڭكى بىر قارشىلىقى بولىدۇ. ئۇنىڭغا كۆرە بىر پىكرى بولىدۇ. بىر پىكرى مەيدانغا كېلىدۇ، ھاسىل بولىدۇ. پۈتۈن ئۇيغۇرلارنىڭ شۇنداق بولغانلىقىنى چۈشىنىمەن. خوش. دېمەك، ئەمدى مۇشۇ سىز دېگەندەك، ئەمدى تۈركىيە بۈگۈنكى ھالىمىزدا، بۈگۈنكى ھازىرقى ۋەزىيەتتە، نۇرغۇنلىغان بۇ يەردە ياشاۋاتقان، ئاخىرقى يىللاردا چىققان ئون مىڭلىغان قېرىنداشلىرىمىز ھەر خىل شارائىتلاردا ياشاۋاتىدۇ. ئەمدى يىللاردىن بۇيان، ئەمدى بۈگۈنكى ھازىرقى مۇنداق پاسسىپ بىر ۋەزىيەتكە كەپ قېلىشتىن بۇرۇن، تۈركىيەدە، مەسىلەن، خىلمۇ خىل پارتىيەلەرنىڭ سىلەر ھاياتلىرىدا ياشىلا ئەمدى. تۈركىيە بۇندىن بۇرۇنقى قايسى يىللاردا، كىمنىڭ پارتىيىسى دەۋرىدە، مەسىلەن، بىز بەك سىقىلىپ باستۇرۇلغان ياكى بىز ئەركىن قويۇۋېتىلگەن، داۋايىمىز ئەڭ كۈچلەنگەن زامانلار قايسىدى؟ شىمدى تۈركىيە زاتەن ئوسمانلى دەۋلىتىدىن ئېتىبارەن تۈركىيە بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇناسىۋەتلىرى ھەر زامان زاماننىڭ تەقەززاسىغا كۆرە، شۇ زاماننىڭ شەرتلىرىگە كۆرە ئۈزۈلمىگەن، داۋام قىلىپ تۇرغان. 80-يىلدىن كېيىن خىتايدا ئۆزگىرىش، سىياسىي ئۆزگىرىش بولغاندىن كېيىن دەسلەپتە كەلگەنلەر تۈركىيەگە كەلدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 20-ئەسىرنىڭ باشلىرىدا تۈركىيەگە ئوقۇغۇچىلار كەلگەن. يەنى مەسئۇت سەبرى بايقۇزى، بىزنىڭ ئۆلكىلىك ھۆكۈمەتتە رەئىس بولغان مەسئۇت سەبرى بايقۇزى تۈركىيەدە ئوقۇغان، دوكتور، تىپ فاكۇلتېتىدا. يەنى تۈركىيە بىلەن شەرقىي تۈركىستان ئارىسىدا مۇناسىۋەت ھېچبىر زامان كېسىلمىگەن ۋە تۈركىيەنى ھەر زامان بىر ئۈمىد، بىر سىغىنما يېرى، ئىستىنادگاھ دەپ بىلگەن شەرقىي تۈركىستان خەلقى. مەسىلەن، مامۇت مۇھىتىمۇ تۈركىيەگە كەلگەن، مەملىكەتكە قايتقاندا. ئۇنىڭدىن كېيىن سابىت داموللامنىڭ بىر ئەسىرىدە ئازغىنە ئوقۇدۇم بىر يەردە. سابىت داموللاممۇ شۇ شەرقىي تۈركىستاندىن شۇ ئىنقىلاب قىلىشتىن بۇرۇن 30-يىللار تۈركىيەگە كەپتىكەن، ئەمما ئۇ زامان تۈركىيەدىكى سىياسىي ۋەزىيەت ياخشى بولمىغانلىقى ئۈچۈن، مەسىلەن، ئاتاتۈركنىڭ ھېلىقى ئىنقىلابلىرى بولاۋاتقان ۋاقىت، ئۆزىنىڭ ناھايىتى ھېلىقى ئىچىگە، ئۆزىنى ئىچىگە ئۇرۇۋالغان، تۈركىيە ئىچىگە قاپىنىپ قالغان، تاشقىرىدىكىلەرگە ھېلىقى ياخشى كۆز بىلەن قارىمىغان، مۇشۇنداق بىر ۋەزىيەت شەكىللەنگەن ئاتاتۈركنىڭكى ئاخىرقى زامانىدا. ياخشى بىر نېمىگە ئىگە بولالمايدۇ مامۇت، سابىت داموللام. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان خىتاي ئارمىيىسى تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن، مەمتىمىن ھەزرىتى ئەيسا ئەپەندىم بۇ كەشمىرگە كېلىپ، كەشمىردىن ئۇدۇل مىسىرغا بارىدۇ بۇلار. ئەرەبىستانغا بېرىپ، ئۇ يەردىن مىسىرغا بارىدۇ. ئۇ زامان مىسىردا مۇسۇلمان قېرىنداشلار بار. ئۇلار بىلەن كۆرۈشىدۇ ئۇزۇن مۇددەت. ئۇلار بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەگە كېلىدۇ. دېمەككى، ئۇلار، يەنى مىسىرنىڭ ئۇ زاماندىكى ئەھۋالى، بۇ ۋەزىيەتكە، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ مىسىردا يۈرۈتۈلۈشكە مۇمكىنچىلىكى بولمىغانلىقى ئۈچۈن، مۇسائىت بولمىغانلىقى ئۈچۈن، بۇ تۈركىيەگە كېلىدۇ. تۈركىيەدە مىللىيەتچىلەر قارشىلايدۇ ئۆزىنى، تۈرك مىللىيەتچىلىرى. ئۇ قارشىلىغانلاردىن بىر قانچىسى بىلەن مەن، ئۇلار ئۆلۈپ كەتتى، ئاللا رەھمەت قىلسۇن، مەن ئۇلار بىلەن كۆرۈشتۈم. يەنى شۇنداق دېيەلەيمىزكى، پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئاساس قۇرۇلغان يېرى تۈركىيە، تۈركىيەدىن تارقالدى. مەسىلەن، ئالبانىيەگە بولسۇن، بۇ تۈركىيە ھەر زامان شەرقىي تۈركىستاننىڭ ۋە تۈرك دۇنياسىنىڭ، ئىسلام دۇنياسىنىڭ بۇنى كۆرۈۋاتىمىز. بىر ئۈمىدگاھى، پاناھلىق تىلەيدىغان يېرى، ئۈمىد. يەنى ھەممە ئادەم تۈركىيەگە قاراپ، ۋاي، تۈركىيەمىز بار، بىر ئىش قىلمىسىمۇ، تۈركىيەدىن بىر، فىزىكىي بولاپ ئۇزاق بىزگە، ئەمما ماددىي بولاپ بىر نەرسە، بىر فېئىلىي بىر ياردىمى بولمىسىمۇ، ئەمما تۈركىيەنى يەنە بىر، ئاللادىن كېيىن قالسا، شۇ تۈركىيە بىزنىڭكى بىر تايانچ چوقۇمىز دەپ تونۇيدۇ ئەمدى. بىزمۇ شۇنداق تونۇيمىز، ئۇيغۇرلارمۇ. دەرۋەقە ھەم شۇنداق. سىز دەپ ئۆتكەندەك، تۈركىيە ھازىرغا قەدەر ئون مىڭلارچە سىغىنغان، ئىلتىجا قىلغان ئۇيغۇرلار قۇچاق ئاچتى. 1953-يىلى پاكىستانغا قېچىپ چىققان، يەنى كۆپ سانلىقى قازاق قېرىنداشلىرىمىزدىن 1850 ئادەمنى تۈركىيەگە ئىسكانلىق كۆچمەن، يەنى يەرلەشتۈرۈلگەن كۆچمەن ستاتۇسىنى بېرىپ، تۈركىيەگە كېلىپ يەرلەشتۈردى. ئۇنىڭدىن كېيىن بىز 65-يىلى بىز كەلدۇق، بىزنىمۇ شۇنداق شەرت بىلەن قەيسەردە ئۆي بەردى. 67-يىلى كەلدى. 69-يىلى كەشمىردە قېلىپ قالغانلارنى، ئۇلارنى سەربەست كۆچمەن، يەنى ئۇلارنىڭ ئۆي بەرمەيدىغان، يەنى يەرلەشتۈرۈلمىگەن، ئۆز ئىختىيارى بىلەن كەلگەن كۆچمەن سۈپىتىدە. 77-يىلى كەلدى. ئۇنىڭدىن كېيىن زاتەن 80-يىلدىن كېيىن مەملىكەت ئېچىلغاندىن كېيىن، بېرىش ئېچىلغاندىن كېيىن كېلىۋاتىدۇ. يەنى كەلگەن ئادەملەرنىڭ ھەممىسى، كۆپى تۈركىيەدىن، يەنى چەت ئەلگە، ئامېرىكاغا، ئاۋروپا دۆلەتلىرىگە كەتكەنلىرى تۈركىيەگە كېلىپ، تۈركىيەنى بىر كۆرۈك قىلىپ مۇشۇنداق كەتتى. يەنى بۇ تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسى ۋە شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر نېمىسى، تۈركىيەنىڭكى بىر ناھايىتى مۇھىم بىر ئورنى بار دەپ چۈشىنىمەن. خوش، ئەمدى ھامىت ئاكا، مۇشۇ بىز، مەسىلەن، ماڭغۇ يېڭى بولدى، ئەمدى نۇرغۇن سىلەرگە نىسبەتەن جىق يېڭى بىز، 10 يىلدىن ئاشقان بولسىمۇ. بىز مۇشۇ تۈركىيەگە كەلگەندىن كېيىن نۇرغۇنلىغان كونىلار، مەسىلەن، ھەر قايسى پائالىيەتلەرگە قاتنىشىمىز. بىر يىغىنلارغا قاتناشقاندا مۇشۇ خېلى سىلىنىڭ ياشلىرىدىكى ئىنسانلار، ھەر خىل ئاكادېمىك ئورۇنلاردىكى مۇشۇ داۋا سېپىدە تۈركىيەدە ئەڭ ھۇل سالغان مۇشۇ ئىسا يۈسۈپ، ئاللا رەھمەت قىلسۇن، مەرھۇم. ئامىن. شۇنى تونۇمايدىغان بىر ئىنسان يوقتەك. كۆپىنچىسى شۇنى گېپىنى قىلدى-دە، شەرقىي تۈركىستان داۋاسىنى بۇ يەردە مەن ئۇنىڭ بىلەن ياش ۋاقتىمدا مۇنداق بىر سورۇندا بولغانتىم ياكى ئۇنىڭ سۆھبىتىنى ئاڭلىغانتىم ئۇ بۇ دەپ. يەنى نۇرغۇنلىغان ئىنسانلار، مەسىلەن، تۈركىيەدە ھالا بۈگۈنكى كۈنگىچە ئىسا يۈسۈپنى تونۇمايدىغان بىر ئىنسان ئاساسىي جەھەتتىن يوق. شۇنداق. ئاشۇ دەرىجىدە. ئۇ دەۋردە، مەسىلەن، مۇشۇ 1960 نەچچىنچى يىللىرى، بۇ دەۋردە بۈگۈنكىدەك، مەسىلەن، ھېلىقى زامان، بۇ مېدىيا، ھەممە نەرسە تەرەققىي قىلمىغان شارائىت ئاستىدا تۇرۇپ، قانداقسىگە تۈركىيەنىڭ ھەممە يەردە، بۇلۇڭ-پۇچقاقلىرىدا ئىسا يۈسۈپ مەرھۇمنى تونۇيدىغان لىدىرىمىزنى، بۇنى ھەممىسى تونۇيدىغان دەرىجىدە مەشھۇر بولۇپ كەتكەن. بۈگۈنكى كۈندە شۇنچىۋالا تەشكىلات، ئۇ بۇ ھەممىسى بار، قولدىن كەلگەنچە قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۈگۈنكى كۈندە يەنە ياشلىرىمىزدىن ھەتتا سورىغان ۋاقىتتا شەرقىي تۈركىستان نە دەپ سورىسىمۇ، تېخى بەزىلەر بىلمەيدىغان، نە ئۇ بۇ دېگەندەك جاۋابلارنى ئاڭلايدىغان دەرىجىگە بۈگۈن جەمئىيەت قانداق بولۇپ چۈشۈپ قالدى؟ ئۇيغۇرلار شۇنچىۋالا پاسسىپ ھالەتتە ياخشى بىر خىزمەت قىلالمىدىمۇ؟ بۇنىڭدىكى سەۋەب ياكى زاماننىڭ ئۆزگىرىشى بىلەن بۇ يەردىكى ئىنسانلارنىڭكى دۇيارسىزلىقى دەمدۇق ئەمدى بۇ داۋاغا بولغان، شىمدى، ئەيسا ئەپەندىم، مەن دەپ ئۆتكەندەك، 50-يىللاردا، يەنى مەمەت ئىمىن ھەزرىتىم 52-يىلى، ئەيسا ئەپەندىم 57-يىلى كەلگەن تۈركىيەگە. خوش. بۇلار كېلىپ باشلاتتى زاتەن. شەرقىي تۈركىستاننىڭ داۋاسىنىڭ بايراقدارلىرى بۇلار. تۈركىيەدە باشلىغان. ئۇنىڭدىن كېيىن سەئۇدى ئەرەبىستاندا ئۇ زامان دۇنيادا ئەڭ كۆپ ئۇيغۇرنىڭ بار يېرى سەئۇدى ئەرەبىستاندا، 20 مىڭ ئەتراپىدا، 55-يىل. بىرىنچى قېتىمقى شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايىمۇ 55-يىلى 9-ئاينىڭ بېشىدا تايىپ شەھىرىدە توپلانغان. ئۇ يەردە ئۇنىڭ ھۆججەتلىرى بار. ئىككىنچى قۇرۇلتاي 92-يىلى يەنە ئىستانبۇلدا. شەرقىي تۈركىستاننىڭ ئۇ زامانقى رەئىسى مەرھۇم مەمەت رىزا بەكىم پاشانىڭ ۋە تۈركىيەدە ئۇ زامان ئۈچ دانە تەشكىلات بار ئىدى. قەيسەردىكى شەرقىي تۈركىستان جەمئىيىتى، ئىستانبۇلدىكى شەرقىي تۈركىستان كۆچمەنلەر دەرنىكى ۋە شەرقىي تۈركىستان ۋەقپى. بۇ ئۈچ قۇرۇلۇش ئورتاق بۇ قۇرۇلتاينى قىلغان. شەرقىي تۈركىستان داۋاسى يالغۇز شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئەمەس، بۇ تۈرك مىللىتىنىڭ بىر داۋاسى. بۈگۈن مەسىلەن قىرىم بار، كەركۈك دەيمىز، غەربىي تراكىيە دەيمىز، شۇنىڭغا ئوخشاش قاراباغ مەسىلىسى دەيمىز. بۇ داۋالار قانداق بولغان بولسا، تۈركىيەدە شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەنىڭكى شۇنداق بىر داۋاسى. خوش. سىلى ھېلى دەپ ئۆتكەن، بۇلارنى شۇ ئەيسا ئەپەندىم، شۇ بىز كەلسەك، بۇ تۈركىيەدە مېدىيا بۇنداق تەرەققىي قىلمىغان، تېلېۋىزىيە يوق، رادىيومۇ ناھايىتى دۆلەتنىڭ بىر دانە رەسمىي قانىلى بولغان. خوش. گېزىتمۇ، مەسىلەن، بەزى شەھەرلەرگە 3-4 كۈندىن كېيىن، بېسىلغاندىن 3-4 كۈن كېيىن بارىدۇ. ھېلىقى ئۇ يەرگە نېمە قىلىش، قاتناش ياخشى بولمىغانلىقى ئۈچۈن، ئۇ زامان پويىز بار، ئوتوبۇسلارمۇ بەك تەرەققىي قىلمىغان، شۇ پويىز بىلەن بارىدىغان ئىشلار. ئەمما شۇنداق بولسىمۇ، ئەمما تۈرك زىيالىيلىرى شەرقىي تۈركىستاننى بىلىتتى ئۇ چاغدا. ئەيسا ئەپەندى، مەسىلەن، كەلگەندە، مەمەت ئىمىن ھەزرىتى كەلگەندە، مەسىلەن، ئۇنىڭغا دائىر رەسىملەر بار. يۈزلەرچە كىشى كېلىپ، نېمىدە قارشىلايدۇ بۇلارنى. خوش. ئەيسا ئەپەندىمنى. ئەمدى بۇ ئەيسا ئەپەندىم سىز دەپ ئۆتكەندەك شۇ تۈركىيەدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇتقان بۇ يەردە. شەرقىي تۈركىستان دەپ بىر يەر بار. ئۇ يەردە ياشىغان مەنچە مىليون ئۇيغۇر بار، قازاق بار، قىرغىز بار دەپ شۇ تۈركىيەگە شەرقىي تۈركىستاننى يېڭىدىن، ئۇنتۇلغان شەرقىي تۈركىستاننى يېڭىدىن خاتىرىلاتقان، يېڭىدىن تونۇتقان ئەيسا ئەپەندى بىلەن لىدەرلىرىمىز مەرھۇم مەمەت ئىمىن ھەزرىتىم، بۇ يەردە يەنە بىر قېتىم مىننەت بىلەن، رەھمەت بىلەن ئەسلەيمىز ئۆزىنى. بىز كەلگەن ۋاقتىدا بۇ يەردە 53-يىلى كەلگەن قازاق تۈركلىرى، قازاق قېرىنداشلىرىمىز شەرقىي تۈركىستاندىن كەلگەن بۇلار. شەرقىي تۈركىستانلىق دەپ بىلەتتى چوڭلار ئۇ زاماندا. بۇلار ئىستانبۇلدا ئىدى. شۇ ئەيسا ئەپەندىم ئۇ زامان ئۇيغۇرلار ناھايىتى ئاز كەلگەنلەر ئىچىدە. بىز كەلسەك، شۇ قازاق قېرىنداشلىرى بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستان كۆچمەنلەر جەمئىيىتىنى قۇرۇپ، شۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا قازاق قېرىنداشلىقىنىڭ، شۇلارنىڭكى ھېلىقى كۆپ سانلىقى بىلەن بىرلىكتە يۈرۈتۈپ كەلگەن. خوش. پۈتۈن، مەسىلەن، دەۋلەتنىڭ، ئۇ زاماندا تۈركىيەدە كوممۇنىزم تەھلىكىسى بار، خەۋپ بار. كوممۇنىزم سولچىلار ناھايىتى كۈچلۈك. ئۇ زامان سوۋېتلار ئىتتىپاقى تۈركىيەدىكى كوممۇنىستلارنى، ئۇلارنى قوللاپ، ئۇلارغا ياردەم قىلىپ، مۇشۇ تۈركىيەنىمۇ بىر كوممۇنىست دەۋلەت قىلماق ئۈچۈن غەيرەت قىلىۋاتقان پەيتتە، بۇ ئەيسا ئەپەندىم كوممۇنىست بىر ئىشغالىيەتىدىن قېچىپ كەلگەن بولغانلىقى ئۈچۈن، دەۋلەتنىڭكى بۇ كوممۇنىست، يەنى تاشقى تۈركلەرگە بولغان كۆز قارىشى ناھايىتى ياخشى بولغان ئۇ چاغدا دەۋلەتنىڭ پولىتىكىسى. مېنىڭ بىلگىنىم ئەيسا ئەپەندىم ئۇ زاماندا بۇ سۈمەر مەكتەپ، ھازىر سېتىلدى، ئۇنىڭ 30غا يېقىن زاۋۇت ھەممىسى ھېلىقى تەسۋىيە بولدى، ئۇنى شەخسلەرگە ساتتى. يەنى تۈركىيەدە سانائىينىڭ ئىلك، دەسلەپتە تۇنجى قېتىم سانائىي قۇرۇلۇشلىرى قۇرۇلغان بۇلار. بەزىسى ئورۇسلارنىڭ، بەزىسى ئالمانلارنىڭ، گېرمانلارنىڭكى ياردىمى بىلەن. مەسىلەن، ئەيسا ئەپەندىم 60لى يىللاردا، 66، 67، 70-يىلغا قەدەر شۇ زاۋۇتلارغا بېرىپ ئىشچىلارغا كوممۇنىزمنى ئاڭلاتقاچ، يەنى كوممۇنىزمنىڭكى يامان تەرەپلىرىنى، كوممۇنىزمنىڭكى ئىنسانلارنى ئەسىر قىلىدىغانلىقىنى، ئۆزىنىڭ دىنىدىن، مىللىي ئۆرپ-ئادەتلىرىدىن، ئۆزىنىڭكى مىللىي ئەنئەنىلىرىدىن ئاجرىتىدىغان، ئۇلارنى يوق قىلىدىغان بىر سىستېما بولغانلىقىنى ئاڭلىتىشنىڭ يېنىدا شەرقىي تۈركىستانلىقلارنىمۇ ئاڭلاتقان، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىمۇ ئاڭلاتتى. بۇنىڭغا مەن 2002-يىلى بۇ ئۆتمۈش سابىق تۈركىيەنىڭ باش مىنىستىرى بولغان ئەھمەت داۋۇتئوغلۇ 2002-يىلى بۇ 11 سېنتەبىردىن كېيىن بىر كۈن تېلېۋىزىيوندا بۇ كىشى گەپ قىلدى. گەپ قىلىپ بىزنىڭ شەرقىي تۈركىستاننى ھېچ ئاغزىغا ئالمىدى، ئۇنتۇپ قالدى. شۇنىڭ بىلەن مەن بۇنىڭ تېلېفونىنى تېپىپ، تېلېفون قىلدىم. بۇ بەيكەنت ئۇنىۋېرسىتېتى ئىكەن. شۇ يەردىن تېپىپ، تېلېفون قىلىپ چىقتى. تېلېفونغا، «ئەپەندىم، سىز تېلېۋىزىيونغا چىقتىڭىز. سىزنىڭكى مۇشۇنداق ياخشى سۆزلىدىڭىز، جىق ئىستىپادە قىلدۇق، ئەمما شەرقىي تۈركىستاننى ئۇنتۇپ قالدىڭىز. شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق، مۇشۇنداق بولاۋاتىدۇ» دېسەم، «ئەلۋەتتە» دېدى. مەن دېدى، ئەيسا ئەپەندىمنى ئوقۇغۇچىلىق ۋاقتىمدا مەن دوغۇ تۈركىستاننى بىلىمەن، ئەيسا ئەپەندىمنى ئاڭلىغان. يەنى تۈركىيەدىكى كونا زىيالىيلار، يازغۇچىلار ھەممىسىگە بارساق، شۇ ئەيسا ئەپەندىمنى ئاڭلىغان، شۇ شەرقىي تۈركىستاندا ئەيسا ئەپەندىمنى ئاڭلىغان بىز دەپ ماشۇنداق دېگەنلەر بار. بۇلارنىڭ خىزمىتى ناھايىتى چوڭ تۈركىيەدە. ئەمدى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيە، تۈرك مىللىتىنىڭ مەسىلىسى، تۈرك دەۋلىتىنىڭ مەسىلىسى. بۇ مەسىلە بەزەن سىياسەتكە باغلىنىش، ھەر نەرسە، بىلگىنىمىزدەك، سىياسىي تەرجىھلىرى بىلەن، يەنى سىياسەتنىڭكى تەرجىھى بىلەن، سىياسەتنىڭكى كۆز قارىشى بىلەن ماڭىدىغان ئىش ھەممە يەردە. مەن 53 يىلدىن بېرى تۈركىيەدە، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بۇ قەدەر بىر چۈشكۈن ۋەزىيەتكە كېلىشىگە بىرىنچى قېتىم شاھىت بولاۋاتىمەن. يەنى بىزنىڭ، مەسۇت يىلماز دەۋرىدىمۇ ناچارمۇ؟ مەسۇت يىلماز دەۋرىدىمۇ دەۋلەت رەسمەن كۆك بايراقنى ئاسمايسىز، دەۋلەت كادىرلىرى شەرقىي تۈركىستاننىڭ دەرنەكلىرىنىڭكى قىلغان پائالىيەتلىرىگە قېتىلمىسۇن، نۇتۇق سۆزلىمىسۇن دېگەن ۋاقىتلىرىدىمۇ بۇ قەدەر سىقىنتى يوق. چۈنكى بىزنى ھېلىقى مۇداپىئە قىلىدىغان، بىزگە، بىزدىن تەرەپ بولىدىغان گۇرۇپپىلار بار ئىدى، شەخسلەر بار ئىدى، پارتىيىلەر بار ئىدى، سىياسىي تەشكىلاتلار بار ئىدى. بۇ تۈركىيەدە مەشھۇر بىر گېزىتچى بار ئىدى، ئۆتكەن يىل ئۆلۈپ كەتتى، ئاللا رەھمەت قىلسۇن، ئاكىف ئەمرى دەپ. بۇ مېنىڭ 30 يىللىق مېنىڭ دوستۇمدى. ئۆتكەن يىل خىتاي 1 ئاپرېلدا ھېلىقى 16 بۆلۈم ۋە 50 ماددىدىن تەشكىل تاپقان ئاشىرىلىق ۋە تېررورىزم بىلەن سوقۇش، جەڭ، مۇجادىلە دېگەن قانۇننى چىقارغاندا مەن بىر كۈن تېلېفون قىلدىم. يا مۇشۇنداق، مۇشۇنداق بولاۋاتىدۇ، بىر ماقالە يازسىڭىز. دېسەم، سىز شۇ نەرسىنى يوللاپ بېرىڭ، مەن يازاي دېدى، ئېۋەتىپ بەردىم ئۇ قانۇننى. ئۇ بىر ماقالە يازدى. يەنى، شەرق ۋە غەرب ئىسلام دۈشمەنلىكىدە شەرقىي تۈركىستاندا تېپىشتى، بىرلەشتى دېگەن. ھازىر يەنى بەزىدىكى ئەھۋالغا قارىساق، يەنى تۈركىيەدە شۇنداق بولاۋاتىدۇ بۇ ئىشلار. يەنى زاتەن سولچىلار، بىزنىڭ ماۋچىلار تۈركىيەدە بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى تۈركىيە كۈن تەرتىپىگە كېلىشىنى خالىمايدۇ. ئۇلار خىتاي تەرەپدارى، خىتاينىڭ دېگىنىنى دەيدۇ، خىتاينىڭ دە دېگىنىنى دەيدۇ، دېمە دېگىنىنى دېمەيدۇ. بۇنى كۆرۈۋاتىمىز. ئەمما بۈگۈن تۈركىيەدە بىر ئىسلام دۇنياسى سىياسىتى كۈتكەن. فىلىستىننى بىزنىڭكى دەردىمىز، فىلىستىن بىزنىڭ نامۇسىمىز، ئاراقان بىزنىڭ نامۇسىمىز دەپ مۇشۇنداق بىر پىكىر بايان قىلغان. مۇسۇلمانلارغا ئۈمىد بەرگەن بىر ھۆكۈمەت بۈگۈن شەرقىي تۈركىستاننى ئۇنتۇپ قالغان يەردە ۋە بىر ئايرىمچىلىق بولاۋاتىدۇ بۇ يەردە. يەنى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنىڭ فىلىستىندىكى مۇسۇلمانلار بىلەن، كەشمىردىكى مۇسۇلمانلار بىلەن، قىرىمدىكى تاتار قېرىنداشلىرىمىز بىلەن ۋە يا باشقا بىر مەزلۇم جۇغراپىيەلىدىكى، ئىشغال ئاستىدىكى جۇغراپىيەلىدىكى مۇسۇلمانلاردا نېمە پەرقى بار؟ ھەق ھوقۇقتا ھەممىمىز مۇسۇلمان، ھەممىمىز مۇسۇلمان، ئەلھەمدۇلىللا. ھەق ھوقۇقىمىز بىر بولمىقى لازىم. ئەلۋەتتە. شىمدى دەۋلەتنىڭ سىياسىتى شۇنداق بۇنداق بولۇشى مۇمكىن. ھازىر ئەمدى ئۇ ئىنسان ھەقلىرى دېگەن بىر ئاتالغۇ بار، بىر قاۋرام بار ئىنسانلاردا پۈتۈن دۇنيا. ھازىر بۇ 21-ئەسىردە بۇ ئىنسان ھەقلىرى دېگەن نەرسە پۈتۈن سىياسەتنىڭ ئۈستىدە، خەلقئارا ئالەمشۇمۇل بىر تېما ھالىغا كەلدى بۈگۈن. ئەمدى تۈركىيە خىتاي بىلەن ياخشى، مۇناسىۋىتى ياخشى بولۇشى مۇمكىن. بىز بۇ ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار بۇ تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتىنىڭكى بىر ۋەتەنداشلىرى، شەرەپلىك ۋەتەنداشلىرى. ئەلۋەتتە، بىز دەۋلىتىمىزنىڭ سىياسىتىنى قوللايمىز، قوبۇل قىلىمىز. ئەمما بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە ھازىرقى ھۆكۈمەتنىڭ بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان كۆز قارىشىنى، بۇ مۇئامىلىسىنى قوبۇل قىلىش مۇمكىن ئەمەس. چۈنكى باشقا فىلىستىن تۈركىيەنىڭ نامۇسى دېسە، شەرقىي تۈركىستانمۇ نامۇسى، ئۇنداق بولسا، نامۇس بولسا، شەرقىي تۈركىستانغىمۇ بىر نەرسە دەپ قويمىقى لازىم. بۈگۈن قىرىمنى ئورۇسلار قېتىۋالدى ئۆزىگە قانۇنسىز شەكىلدە. تۈركىيە بىلەن روسىيەنىڭكى، روسىيە فېدېراتسىيەسىنىڭكى مۇناسىۋىتى ناھايىتى ياخشى، بۇنى كۆرۈۋاتىمىز. ھەر كۈنى پۇتىن بىلەن ئايدا نەچچە قېتى تېلېفوندا، بىر قانچە ئايدا بىر ئۆزى بىلەن كۆرۈشۈۋاتىدۇ، پۇتىن كېلىۋاتىدۇ، جۇمھۇر باشقىنىمىز كېتىپ بارىدۇ. يەنى شۇنداق تۇرۇقلۇق، شۇنداق بىر يېقىن بىر ۋەزىيەتتە تۇرۇقلۇق، تۈركىيە قىرىمنى روسىيەنىڭ ئىشغال قىلغانلىقىنى قوبۇل قىلمىغان يەردە، رەسمەن تونۇمىغان يەردە. بۇنى ھەر زامان بايان قىلىدۇ. ئۆتكەن كۈن بىر مىنىستىر شۇنى بايان قىلدى ئۆزى. بىز تونۇمايمىز دېدى. نېمە، بىز ئۇنداقمۇ دېمەيمىز. بىز ئۇنداقمۇ دېمەيمىز. ئەمدى ئەۋۋەل ئۇكرائىنانىڭكىدە بىر، ئۇ يەردە بىر ئاپتونوم بىر ئىدارە بارتى ئۇ يەردە، قىرىم ئۆزەرك جۇمھۇرىيىتى، يەنى قىرىم جۇمھۇرىيىتى. ھازىر رۇسلار بۇنى يوق قىلدى، ئىشغال قىلغاندىن كېيىن. ئەمما شەرقىي تۈركىستاندا بۇ بىر خىتاينىڭكى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون ھۆكۈمىتى بار. ئۇ يەردە بىر قانۇنى بار، خىتاي ئاساسىي قانۇنىنىڭكى كاپالىتى ئاستىدا بۇ ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايون ھۆكۈمىتى. ئۇنداق بولغاندىكىن، مەسىلەن، قىرىمغا تۈركىيە ھۆكۈمىتى قانداق كۆز قارىغان بولسا، قانداق ئۇنىڭغا بىر مۇئامىلە قىلغان بولسا، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستانغىمۇ شۇ شەكىلدە مۇئامىلە قىلىشى لازىم. مەسىلەن، خىتايغا دېيەلەيدۇ، مادەم بۇ قەدەر ئىقتىسادىي، سىياسىي، ھەتتا ستراتېگىك ئالاقىمىز، پۈتكۈل ئەدلىيە تەرەپتىن ئاڭلاشما ئىمزا قىلدى. بىر قانچىلىغان بىز بىلگەن، بىلمىگەن بىر قانچە ئاڭلاشما ئىمزا قىلدى. مىنىستىردىن بىرسى بېرىۋاتىدۇ، بىرسى كېلىۋاتىدۇ. ناھايىتى قوياق بىر مۇناسىۋەت بار. مەسىلەن، مەجلىس پارلامېنتو رەئىسى تۈنۈگۈن سەددىچىن سېپىلىغا بېرىپ، خىتاينىڭكى بايرىقىنىڭ تېگىدە رەسىم تارتىپ، ئۇنى پايلىشىۋاتىدۇ. خەقتە ناھايىتى نارازى بولغانلار بار بۇنىڭغا، تۈرك خەلقىدىن. مەسىلەن، بۇنداق بىر ۋەزىيەتتە بولسۇن، بىز بۇنىڭغا دەيدىغان بىر نېمىمىز يوق. دەۋلەت ئۆزىنىڭ سىياسىتىنى يۈرۈتسۇن، ئەمما شەرقىي تۈركىستاندىكى بۇ خىتاي ھازىر ئۇ جامىگە كىرگىلى قويمىدى، قۇرئان ئوقۇغانلارنى تۇتۇۋاتىدۇ، قۇرئاننى يىرتىۋاتىدۇ. بۇ گەپلەر ئۆتمۈشتە قالدى. خىتاي ئۇيغۇرلارنى، قازاقلارنى، قىرغىزلارنى، يەنى مۇسۇلمان تۈركلەرنى شەرقىي تۈركىستاندا يوق قىلىشقا غەيرەت قىلىۋاتىدۇ ھازىر. مىليونلارچە مۇسۇلمان خىتاينىڭكى ھېلىقى جازا لاگېرلىرىدا، توپلىما جازا لاگېرى. يەنى بۇ پۈتۈن دۇنيادا كۈن تەرتىپىگە كېلىۋاتىدۇ. ئەلۋەتتە، تۈركىيەمۇ بۇنى بىلگەن يەردە، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى، بىز بىلىمىز، گېزىتچىلەر بىلىدۇ، ئۇيغۇرلار بىلىدۇ، باشقىلار بىلىدۇ. ئەلۋەتتە، تۈركىيەمۇ بىلىدۇ. تۈركىيەنىڭ رەسمىي ئورگانلىرى بار، بۇلارنى راپور شەكلىدە بۇ دۆلەت ئادەملىرىگە سۇنىدۇ. بۇنى بىلىپ تۇرۇپ، ئەمدى بۇنىڭغا، يەنى بۇنى كۆز يۇمۇش، بۇنى ئاڭلىماسلىققا سېلىش ۋە بۇ شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق تۈركىيەدىكى مەتبۇئاتلارغا، مېدىياغا، يەنى مەخپىي بىر شەكىلدە سانسور تەتبىق قىلىش، بۇ قوبۇل قىلىدىغان بىر ئىش ئەمەس. يەنى بۇ ئىنسانىي ئەمەس. يەنى ھېچبىر قېلىپقا كىرمەيدىغان بىر مەسىلە دەپ تونۇيمەن. يەنى بۈگۈنگە قەدەر بۇنداق بىر سىقىنتى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بولمىغان، مېنىڭ كۆز قارىشىم، مېنىڭ بىلگىنىم قەدەر. خوش، خوش. ھەقىقەتەن دەپ ئۆتكەنلىرىدەك ئادەم بىراز، يەنى ئۇ بۇرۇنقى تارىخقا قايتىش ئەمەس. مۇشۇ ئەڭ يېقىنقى تارىخىمىزدا مۇشۇ ئەڭ چوڭ قەتلىئام بولغان 2009-يىلدىكى ئۈرۈمچى قەتلىئامىدىمۇ شۇ ھازىرقى ھۆكۈمەت پارتىيە، يا ھازىرقى جۇمھۇر رەئىسىمىز ئەردوغان باش مىنىستىرتى. پۈتۈن دۇنيادا، پۈتۈن ئىسلام دۇنياسىنى شۇ ۋاقىتتا ئالدىغا سېلىپ ھەرىكەتلەندۈرگەن بىر شەخس ئەمدى ئۆزى. ھەممىسىنى، ئەلچىلەرنى مۇشۇ يەرگە چاقىرىپ، ھەممىسى توغرۇلۇق ئالدىدا شۇنداق گەپلەرنى قىلىپ، بۇ مەسىلىنى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىغا ئېلىپ بارىدىغانلىقىنى، قەتلىئامغا ھەتتا كونفېرانس توپلايمىز دېدى. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇنازىرە قىلىدىغان، مۇھاكىمە قىلىدىغان كونفېرانس توپلايمىز. ئاشۇ دەرىجىگە باردى. ھەتتا مۇشۇ قەتلىئامغا ئوخشاش ئىش ئېلىپ بېرىۋاتىدۇ دەپ شۇنداق قاتتىق ئىپادىلەرنى قوللانغان، ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى ئۈرۈمچىدە ئولانلار ئادەتتە سويقىرىم. ئاينەن ئىپادىسى. ئەۋەت. شۇنداق بىر ئىپادىنى قوللانغان بىر شەخس، يا بىر ھۆكۈمەت ئالمىشىپ كېتىپ، باشقا ھۆكۈمەت كەپ قالمىدى بۈگۈن. يەنە ئوخشاش شۇ شەخس ئەڭ كۈچلۈك شەكىلدە بۈگۈن پىرېزىدېنتلىق، باشقانلىق نېمىسىدە ئولتۇرۇۋاتىدۇ. بۈگۈن دۇنيا ئاخباراتىدا ئەڭ نوپۇزلۇق ئاخباراتلار، يەنى بۇ بىرەر ئۇيغۇرلارنىڭ تەشكىلاتلىرىنىڭكى بىر تۈركىيەنى بىر قىشقىرتىپ، مانا بىر ئالدىغا چىقىرىپ، بىر ئىش چىقىرايلى دېگەن بىر مەسىلە ئەمەستە بۈگۈن. بۈگۈن ئەمدى ھەر قانداق بىر نورمال بىر ئىنسان بۈگۈن بىر ئىنتېرنېتنى ئېچىپ بولغۇچە بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى كۆرۈلىدىغان دەرىجىدە. قايسى تور بەتنى ئاچسا زادى يەنى كۆرمەيمەن دېسىمۇ مەجبۇر كۆزگە كۆرۈنىدۇ ھازىر. مەجبۇر كۆزگە كۆرۈنىدىغان دەرىجىدە بۇنداق بىر خىل ئېچىنىشلىق بىر پاجىئە يۈز بېرىۋاتىدۇ. 3 مىليوندىن 5 مىليونغىچە خەلقىمىز لاگېردا تۇرۇۋاتقان بىر ۋەزىيەتتە ئاشۇنداق كۈچلۈك ساھىب چىققان بىر ھۆكۈمەت ۋە ئۇنىڭ بېشى بۈگۈن قانداقسىگە خىتايدىن كېلىدىغان قانداق بىر، خىتاي ھازىرقى تىجارەت ھەجمىمۇ تۈركىيە بىلەن بولۇۋاتقان، قارىساق يوق. پاي-مەنپەئەتكە تاقىشىپ قېلىپ دۆلەت بۇ سۈكۈتنى تاللىدى. بۇ دەرىجىدە سۈكۈتكە كەپ قالدى. شىمدى، مەن بۇ تۈركىيەدە بولاۋاتقان بۇ ئەھۋالنى، بۇ خىتاينىڭكى بۇ ھەقتە ناھايىتى ياخشى بىر سىياسەت يۈرۈتۈۋاتقانلىقىنى چۈشىنىمەن. خىتاي دۆلەتلەر سەۋىيەسىدە ئەمەس، شەخسىي سەۋىيەسىدە سىياسەت يۈرۈتۈۋاتىدۇ. مەسىلەن، ئۆتكەن يىل ئىستانبۇلدا ئۈچ دانە دۆلەتنىڭ ئۈچ دانە ۋاقىپتا ئۇنىۋېرسىتېتىدىن 5تىن 30 ئادەمنى خىتاي ئەلچىخانىسى خىتايغا چاقىردى بۇلارنى. بۇ يەرگە ئاپىرىپ مېھمان قىلدى. خىتاينى كەزدۈردى. ئۇنىڭدىن كېيىن رېتۈك، رادىيو تېلېۋىزىيون ئۈست قۇرۇلى دېگەن رادىيو تېلېۋىزىيوننىڭكى باشقۇرۇش ئىدارىسىدىنمۇ ئىنسانلارنى ئاپاردى. ئۇنىڭدىن كېيىن ئىدارە جەمئىيەتلىرىنىڭ، دۆلەتنىڭ، مەسىلەن، ئۆتكەندە بىرسى بىر نېمە قىلدى، بىر خەۋەر چىقتى. مەسىلەن، ئادالەت مىنىستىرلىقىنىڭكى ھېلىقى باش مۇستەشار دەيمىز، شۇنىڭ نامىغا ھېلىقى ئىجرا قىلىدىغان سىياسىي، ئۇنىڭكى ھېلىقى سالاھىيىتى يوق، ئەمما ئىجرا سالاھىيىتى بار. بۇ كىشىنى زىيارەت قىپتۇ ۋە ئۇلارنى خىتايغا دەۋەت قىلدى، مەسىلەن. تۈركىيەنىڭ خىتاي بىلەن بىر ھوقۇقىي تەرەپتىن، يەنى بىر ئورتاق بىر تەرىپى يوق. يەنى تۈركىيە دېموكراتىك قانۇن دۆلىتى. خىتاي بولسا خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ دىكتاتورلۇقىدىكى ھېچقانداق بىر قانۇن، نىزامغا بويسۇنمايدىغان، كوممۇنىست پارتىيىسىنىڭ ئاشۇ يەردىكى، شۇ يەردىكى مەسئۇل نېمە دېسە، شۇنى قانۇن ھېسابلايدىغان بىر دۆلەت. يەنى تۈركىيە بىلەن خىتاينىڭ ھېچقانداق بىر ئورتاق بىر بىرلىكتىلىكى يوق. ئورتاق بىر تەرىپى يوق. ئەمدى بۇنى قانداق ئاڭلاشما ئىمزالىدى؟ بۇنى بىلىپ يېتىش مۇمكىن ئەمەس. سىز دەپ ئۆتكەندەك، مەسىلەن، ھازىر جۇمھۇرباشقىنىمىز ئۇ زامان باشباقان ۋاقتىدا 8 ئىيۇل پەيشەنبە كۈنى ئىدى، مەن ئوبدان خاتىرىلايمەن. 9 ئىيۇل پەيشەنبە كۈنلۈكىدە بۇ رومادا G20 دۆلەتلىرىنىڭكى گۇرۇھىنىڭكى يىغىنى بارتتى. ئۆشە يەردە تېلېۋىزىيونغا چىقىپ، ئۈرۈمچىدە ئولانلار ئادەتتە سويقىرىم، يەنى ئۈرۈمچىدە بولغانلار بىر جېنوسىد، سويقىرىم. بىز بۇنى، مېنىڭ بۇ سۆزۈمنى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى مەمۇرلىرى بۇنى تۈزەتمىسۇن، تەۋىل قىلمىسۇن. مەن بۇ گەپنى بىلىپ دېدىم. بىز شەرقىي تۈركىستان كونفېرانسىنى توپلايمىز. خەلقئارالىق ئىسلام كونفېرانسىنى تەشكىلاتىنى ھەرىكەتكە كەچۈرىمىز. پۈتۈن خەلقئارا تەشكىلاتلار دەپ دېگەن. مەن يىغلاپ بۇنى كۆرگەن. بىرىنچى قېتىم تۈركىيە تارىخىدا ۋە تۈركىيەنىڭكى باش مىنىستىرى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۆزگە ئالدى دەپ مەن يىغلاپ ناھايىتى كۆز يېشىمنى تۇتالمىغان. ئەمدى ھازىر شەرقىي تۈركىستاندا 10 يىل ئۆتتى ئارىدىن، شەرقىي تۈركىستاندا بولاۋاتقانلار، ھازىر بولاۋاتقان ھېلىقى، ئۇ قەتلىئامدىن سويقىرىم نەچچە ھەسسە ئارتۇق-تە ھازىر. نەچچە يۈز مىسلى ئارتۇق. ئەلۋەتتە. ئۇ يەردە سىز دەپ ئۆتكەندەك مىليونلارچە بىزنىڭ ئىنسان قېرىنداشلىرىمىز خىتاينىڭكى جازا لاگېرلىرىدا. بۇنى كۆرمەسلىكنى ھېچ بىر يەرگە، ھېلىقى بىر يەرگە چاپلاش مەنچە مۇمكىن ئەمەس. يەنى بۇنى كۆرمەسلىككە سېلىش، يەنى بۇ ئىنسانىيمۇ ئەمەس، يەنى بىر ئىنسان بىز. كوچىدا كېتىپ قالساق، بىر ھايۋان، ئىككى ھايۋان بىر-بىرى بىلەن تالىشىپ قالغان بولسا، بىر تاش ئېلىپ ئاتىمىز، چۈنكى بىز ئىنسانلىق تۇيغۇسى شۇ، ئىنسانلىقنىڭ كېرىكى شۇ. بىر ئادەم ئۇرۇشمىسۇن دەيمىز. مەسىلەن، خىتاي بىلەن دوست بولسۇن، تىجارەت قىلسۇن، سىياسىي مۇناسىۋەتلىرى نېمە سەۋەب بىلەن بولسۇن، تەرەققىي قىلسۇن، ئۇنىڭغا بىزنىڭ دەيدىغان بىر گېپىمىز يوق. دۆلەتنىڭ ئىشىغا بىز ئارىلىشىدىغانغا ھەققىمىز يوق. دۆلەت ئۇ ئىشنى قىلسۇن. ئەمما ئۇ يەردىكى زۇلۇمنى، ئۇ يەردىكى سويقىرىمنى، قەتلىئامنى، جېنوسىدنى پەقەت كۆرمەسلىككە سېلىشنى، يەنى بۇنى بىر يەرگە ھېلىقى قويۇش، بىر يەرگە سېلىش مۇمكىن ئەمەس. ئەمما مەن شۇنىڭغا ئىشىنىمەن. شىمدى بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا بىزنىڭ ھەمشەھىرىلىرىمىز ناھايىتى خاپا بولاپ كېتىپ، ھېلىقى سۇنى كۆرمەي تۇرۇپ، ھېلىقى نېمىسى، ئۆتكىلى سېلىۋېتىپ، ناھايىتى ئىشتىڭلىك بىلەن، «ۋاي، تۈركىيە بىزگە ئۇنى قىلدى، بۇنى قىلدى» دەپ، ئۇنداق دېيىشمۇ توغرا ئەمەس. شىمدى باق، بۇ بىز 53-يىلى تۈركىيەگە شەرقىي تۈركىستاندىن 1850 ئادەم كەلگەندە، ئۇ زامان ھازىرقى پارتىيەنىڭ ھېچقايسى يوق ئۇ زاماندا. ئۇ زاماندا دېموكرات پارتىيە بار. ئۇ پارتىيە يوق ھازىر. بىز كەلگىنىمىزدە خەلق پارتىيىسى ئىنونۇ ھۆكۈمەتكە بىز كەلگەن كۈنى ئۇچۇپ كەتتى. باشقا دېمىرەل ھۆكۈمەت بولدى. ئۇنىڭدىن كېيىن كەلگەننىڭ زامانىدىمۇ، مەسىلەن، تۈركىيەدە كۆپ ھۆكۈمەتلەر قۇرۇلدى، ئالماشتى، سولچىلار كەلدى، ئوڭچىلار كەلدى، مىللىيەتچى پارتىيەلەر كەلدى. يەنى بۇ تۈركىيەدىكى بىر مىللىي سىياسىتى، شەرقىي تۈركىستان مەسىلىسى باشقا سىياسەتلەرگە ئوخشاش، باشقا مۇشۇنداق مەزلۇم جۇغراپىيىدە ياشاۋاتقان ئىنسانلارغا تۇتقان سىياسىتىگە، پوزىتسىيەسىگە ئوخشاش، تۈركىيەمۇ پارتىيەلەرنىڭ پولىتىكىسى، يەنى پارتىيەلەر ئۈستى، پۈتۈن پارتىيەلەرنىڭ ئۈستىدە، فەۋقىندە بولغان بىر سىياسەت. بىز تۈرك خەلقىگە ئىشىنىمىز. بۇ تۈركىيە ئاللادىن كېيىن قالسا، بىز، تۈركىيە بىزنىڭ تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتىمىز ۋە تۈرك خەلقى ئاللادىن قالسا بىزنىڭ ئەڭ كۆپ بىز ئىشىنىدىغان، سىغىنىدىغان، ئىشىنىدىغان بىر خەلق ۋە دەۋلەت. بۈگۈن بۇ مەسىلىنىڭكى بىر مۇۋەققەت، ۋاقىتلىق بولغانلىقىنى چۈشىنىمەن. چۈنكى 2 يىلدىن بېرى بۇنى كۆرۈۋاتىمىز. شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق بۇ مەتبۇئاتقا، مېدىياغا قويۇلغان بۇ ھېلىقى مەخپىي سانسۇر، بۇ قامال قىلىش بۈگۈن ئاستا-ئاستا تۈگەۋاتىدۇ. سىياسەت قۇرۇمى، سىياسىي تەشكىلاتلار، سىياسىي پارتىيەلەر ناھايىتى مۇھىم. بۈگۈن مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى، ئىيى پارتىيىنىڭكى باش رەئىسى، مىللەت ۋەكىللىرى بۇ مەسىلىنى مەجلىستە، يەنى پارلامېنتودا، تۈركىيەنىڭ ئەڭ ئالىي ئورگانى بۈگۈن رەئىسى جۇمھۇرنىمۇ سايلايدىغان، بۇ يەردە كۈن تەرتىپىگە ئەكېلىپ، بۇ مەسىلىنى بۇ يەردە مۇزاكىرە قىلغاندىن كېيىن تۈركىيەدىكى بۇ سىياسەت، يەنى تۈركىيەدىكى ھېلىقى كۆرمەيدىغان، ئاڭلىمايدىغان سىياسەت ۋە مېدىياغا قامال قىلىش مەسىلىسى، بۇ قانۇنلۇق ئەمەس بۇ مەسىلە ئەسلىدە. يەنى مېدىيانى بۇ تۈركىيەدە ئاناياسىنىڭكى كاپالىتى ئاستىدا تۈركىيەدىكى مېدىيا. يەنى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بۇ يەرگە ھېلىقى قامال قىلىپ، ئۇنىڭغا بىر چەك قويۇش قانۇنسىزلىق مەنچە. ئەمما بۇ تۈگەۋاتىدۇ. سىياسەت قۇرۇمى بۇنى قولغا ئالغاندىن كېيىن، ئەلۋەتتە. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە ئۇنىۋېرسىتېتلار، ئاممىۋى تەشكىلاتلار، ۋاقىپلار، دەرنەكلەر ھەر يەردە يىغىن قىلىۋاتىدۇ. مەن، مەسىلەن، مۇشۇ 10-ئاينىڭ ئىچىدە ئۈچ-تۆت يەرگە بېرىپ كەلدىم. يەنىمۇ ئالدىمىزدا كەپتە يەنە بارىمىز، مەسىلەن. بىزدىن باشقىلار، مەسىلەن، ئەركىن ئەمەت، ئابدۇرېشىت قارلۇق دېگەندەك بىزنىڭ ئىلىم ئادەملىرىمىز بىر چوق يەرلىك، بىر كۆپ يەرلىككە بېرىپ، كونفېرانس بېرىۋاتىدۇ، ئۇ يەردە نامايىشلار بولاۋاتىدۇ، مەسىلەن، بۇ ئىستانبۇلدىكى مائارىپ ھەرىكىتى، گەنچ مائارىپ ھەرىكىتى دېگەن قېرىنداشلار بېرىپ شۇ يەردە ئىشلىرىنى قىلىپ كەلدى، بۇنى كۆرۈۋاتىمىز. ئەمما بۇ تۈركىيەنىڭ مىللىي بىر سىياسىتى. بۈگۈن ئىجتىمائىي تاراتقۇلارغا قارايمىز، بىزدىن بەكرەك بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆز نېمە قويغانلار، يەنى دەستەك بەرگەنلەر، قوللىغانلار تۈركىيەلىك قېرىنداشلىرىمىز. يەنى بىز بۇنى كۆرۈپ تۇرۇپ، يەنى بىز تۈركىيەدە بۇ شەرقىي تۈركىستان داۋاسى تۈگىدى، ئۇ قىلمىدى، بۇ قىلمىدى، ئەمدى بولمايۋاتىدۇ، ئەمما بۇنى بۇنداق دېيىش، كەسكىن بىر قارار بېرىشمۇ توغرا ئەمەس دەپ چۈشىنىمەن. بۇ ۋاقىتلىق بىر مەسىلە. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئاتا سۆزىمىز بار. بالا يىغلىمىسا ئانىسى ھېلىقى سۈت بەرمەپتۇ دېگەنگە ئوخشاش. خىتاي تۈرك خەلقىنىڭ قېرىندىشى ئەمەس. تۈرك خەلقىنىڭ قېرىندىشى ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار. بىز بېرىپ شۇلارغا ئاڭلاتمىقىمىز لازىم. يىغىن ئاچمىقىمىز لازىم، زامان-زامان ئىلمىي كونفېرانستا تۈزەنلىمىكىمىز لازىم. ئاممىۋى تەشكىلاتلارغا بېرىپ دەردىمىزنى ئاڭلاتمىقىمىز لازىم. پارلامېنتوغا ھەيئەت شەكلىدە بېرىپ دەردىمىزنى ئاڭلاتمىقىمىز لازىم. بىز ئۆزىمىزنى ئاڭلاتقان تەقدىردە بىز بۇ ئىنسانلارنى ھەرىكەتكە كەچۈرەلەيمىز. بۇلارنى تۈركىيەنىڭ كۈن تەرتىپىگە ئېلىپ كېلەلەيمىز. بۈگۈن ئىككى قېرىندىشىمىز بۇلار. ئەرشىدىن ئەركىن بىلەن ئەلى زۇلپىقار دەپ ئىككى قېرىندىشىمىز ئاينىڭ 1-دە ھېلىقى ئەنقەرەگە خىتاينىڭ زۇلۇمىنى، شەرقىي تۈركىستاندىكى قەتلىئام ئىجرائاتلىرىنى تۈرك خەلقىگە ئاڭلاتماق ئۈچۈن يولغا چىققان مىڭلاپ كىشى شۇنى تەقىب قىلىۋاتىدۇ. بۇلار بىر كۈن تەرتىپىگە كەلدى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە. ئىككى كىشىنىڭ قىلغان ئىشى بۇ. بىرسى باشلىدى، يەنە بىرسى ئارقىسىدىن باردى. بۈگۈن ئانا تۈركىيەنىڭ رەسمىي دۆلەتنىڭ خەۋەر ئاژانسى بولغان ئانادولۇ ئاژانسى تۈنۈگۈن ئۇزۇن بىر شەكىلدە بۇنىڭغا بۈللېتېنلىرىنى يەۋەتتى. بۇ ناھايىتى مۇھىم نەرسە. بۈگۈن خىتاينىڭكى ئۆزىنىڭ ئىقتىسادىي كۈچىنى قوللىنىپ، قامال قىلىۋالغان بەزى بىر ئۆتمۈشتە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ھامىيلىكىنى قىلغان بەزى مېدىيا ئورگانلىرىمۇ بۇنىڭغا ئۇلار بىلەن رېپورتاژ قىلىپ، مۇلاقات قىلىش مەجبۇرىيىتىدە قالدى. مەن كۆردۈم، مەسىلەن. بىز ئۆزىمىز بىر ھەرىكەتكە ئۆتۈپ، تۈركىيە خەلقىنى، تۈركىيە كاموئويۇنى، يەنى ئەپكارى ئومۇمىيسىنى، تۈركىيەدىكى جامائەتنى، جامائەت پىكرىنى ئۆزىمىز ئەگەر كونترول قىلالىساق، ئۇلار ئەلۋەتتە تۈركىيە بىزنىڭ بۇ دەردىمىزگە ساھىب چىقىدۇ، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ساھىب چىقىدۇ ۋە خەلقنىڭكى بېسىمى بىلەن ئەلۋەتتە پارتىيەلەر، ھۆكۈمەتلەر بۇ مۇسبەت بولمىغان تۇتۇمىنى ئۆزگەرتىش مەجبۇرىيىتىدە قالىدۇ دەپ چۈشىنىمەن. ھەقىقەتەن، تۈركىيەدە مۇشۇ ھازىرقى پائالىيەتتىكى سوئالنى قانداق ئۆزگەرتىمىز، بۇ پاسسىپ ھالەتنى قانداق ئاكتىپ بىر جانلىق بىر ھالەتكە ئۆزگەرتىشىمىز مۇمكىن دېگەن سوئالنىڭ جاۋابىنى بىر قۇر بېرىپ ئۆتكەن بولدى ھازىر بۇ يەردە. ھەر خىل پائالىيەتلەرنى بىز كۈچلۈك خەلققە خىتاب قىلىشىمىز كېرەك. ئەلۋەتتە. چۈنكى ھۆكۈمەتنى تۇتۇپ تۇرغان، ھۆكۈمەتنى ئەپ كېلىدىغان بۇ خەلققە بىز دەردىمىزنى، ئۆزىمىزنىڭ ھالىمىزنى ياخشى ئاڭلىتالىساق، چوقۇم بۇ كۈچلۈك بىر پايدىسى بولىدۇ. مەن بىر نەرسىدە ئىلاۋە قىلىدىغان، يەنى ئۇنىڭغا قوشۇمچە قىلىدىغان. شىمدى بۇ ئادالەت باقانى خىتايغا باردى ئۆتكەن ھەپتە. شاڭخەيدە خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ مۇپتىسى بىلەن كۆرۈشتى. بۇ ناھايىتى ئەيىب بىر نەرسە، يەنى بۇ بىر مىنىستىرنىڭ 80 مىليونلۇق تۈركىيەنىڭ بىر مىنىستىرىنىڭ، 300 مىليونلۇق تۈرك دۇنياسىنىڭ، 1.5 مىليارلىق ئىسلام دۇنياسىغا لىدەر بولىمەن دېگەن بىر دۆلەتنىڭ بىر مىنىستىرىنىڭكى بۇ قىلغىنى ناھايىتى بىر ئۇياتلىق بىر نەرسە. يەنى بۇ بىر جاھالەت دېسەك بولىدۇ. بىر خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ مۇپتىسى بىلەن كۆرۈشۈپ كەلگىن دېگەن ناھايىتى بىر، يەنى نېمە دېيىشىمنى بىلمەيۋاتىمەن. شىمدى خىتاي بىلەن ئەدلىي ئاڭلاشما قىلدى خىتاي. بەلكى بىز بىلمەيمىز، ئۇلارنى بىز بىلمەيمىز. ئۇنىڭ تەپەررۇئاتىنى، ئىچىدىكى نېمە بار، ئۇنى بىلمەيمىز. تەپسىلاتىنى بىلمەيمىز. ئەمما بۇ ئاڭلاشما قىلغاندىن كېيىن خىتاينىڭ ئەنقەرەدىكى باش ئەلچىسى قەيسەردە تۇغان بىر ھەمشەرىمىزدە، نەچچە يىل بۇرۇن كەلگەن ھەمشەرىمىزدە بالىسىدا قانۇنسىز بالىسىنى ئېلىۋەتتى، قورسىقىدىن بالىنى چۈشۈرۈۋەتتى دەپ داۋا ئاچتى. كۆردۇك ھەممىمىز بۇنى. ھە، كۆردۇق. يەنى شىمدى خىتاي شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى يوق قىلىش ئۈچۈن، قازاقلارنى، قىرغىزلارنى ۋە باشقا مۇسۇلمان تۈركلەرنى يوق قىلىش ئۈچۈن ياش ئانىلارنىڭ قانىنى بۆسەپ، بالىلىرىنى ھەم ئانىسىنى ئۆلتۈرۈۋاتقان بىر خىتاي. تۈركىيەدە نومۇس قىلماي، خىجىل، ئەمما خىتايدا نومۇس يوق، چۈنكى نومۇسسىز بىر ئىدارە. تۈركىيەگە كېلىپ داۋا ئېچىۋاتىدۇ، قاراڭ، ھەر ئىككى مىسلىق بىر پىچاق. شىمدى مەن ئۆزۈمنىڭ جېنىم سىقىلىپ، بىر يەردە بىر ئاۋۇكات تونۇشۇم بار. چاقار گۇرۇبى دەيدۇ. بۇلار 2015-يىلى سىركىچىدىكى بۈيۈك پوستانىنىڭ ئالدىدا بۇ قارشى باسقىلار. تۈركىيە دەپ. ئۇلارنىڭ بىر تونۇشۇم بار، دېدىم، يا خىتاي مۇنداق قىلىۋاتىدۇ. مەسىلەن، ھەل چارىسى بىز نېمە قىلالايمىز؟ خىتاي بىلەن ئاڭلاشماي تۈركىيە بىلەن. بىزنىڭ تۈركىيەنىڭكى گارانتورلۇقىدا ياشاۋاتقان سوت مەھكىمە داۋا ئاچقان بىزنىڭ ئۇيغۇرلارغا مۇقابىل خىتاي ھەققى، ھۆكۈمەت ھەققىدە داۋا ئېچىش ھەققى بولۇشى لازىم. تۈركىيە بىزمۇ ئاچايلىق، بىزنىڭ تۇغقانلىرىمىز خىتاينىڭكى تۈرمىسىدە، خىتاينىڭ جازالاندۇرۇش، خىتاي نازى لاگېرلىرىدا، مەسىلەن، بۇ يەردىن ئۇرۇق تۇغقىنىنى زىيارەت قىلىپ كەتكەنلەرنى خىتاي سولاۋاتىدۇ. مەسىلەن، بىز بۇنىمۇ شۇلارغا، بۇنىڭ ھۇقۇقىي تەرىپى قالسا نېمە قىلالايمىز؟ مەن بۇلارغا دېدىم، مۇشۇنداق بىر ئىش بولاۋاتىدۇ. سىلى شۇنىڭ بىر چۈشۈرۈپ قويۇڭلار، بىز نېمە قىلالايمىز؟ خىتاي مادەم بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ھەققىدە تۈركىيەدىكى مەھكىمىگە داۋا ئېچىپ، مەھكىمە بۇنى قوبۇل قىلغان بولسا، بىزمۇ قىلايلىق بۇنى. بۇنى ئويلىماق لازىم. مەن ئۇلارغا دېدىم، ئۇلار دېدى، بىزنىڭ بىر گۇرۇپ بار دېدى. مەن ئۇلارنى بىر كۈن بىر قاھۋالتىلىق بىر توپلانتىغا چاقىراي. سىلەر ئاڭلىتىڭلار بۇنى. نېمە قىلالايمىز؟ ئەشەدە چۈشىنەيلى. ئۇلار مەن ئاڭلاپ قالسۇن دېدى. ئاي، ياخشى بولدى دېدىم. بىز ئالدىمىزدىكى ھەپتىدە شۇنى قىلماقچى، يەنى. ئۇلار بىر يەر، خىتاي بۇ ئىككى دۆلەت ئارىسىدىكى بۇ ئەدلىي ھەمكارلىق شەرتنامىسىدىن قانداق پايدىلانغان بولسا، ئۇيغۇرلار بولۇپ بىز قانداق پايدىلىنالايمىز؟ بىزمۇ داۋا ئاچايلىق تۈركىيەدە. ئەلۋەتتە. خىتاينىڭ داۋاسىنى قوبۇل قىلغان مەھكىمە، تۈرك مەھكىمىسى، ئەلۋەتتە، بىزنىڭكىنىمۇ قوبۇل قىلىدۇ. خىتاينىڭكى مەھكىمىسى كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئەمرى بىلەن ئىشلەيدىغان، ئادالەتنىڭكى سۇنۇقى يوق بىر مەھكىمە، سوت. تۈركىيەدە تۈرك مەھكىمىسى، بۇ ئادالەت بىلەن ئۆزىنىڭ ۋىجدانى بىلەن قاراۋېرىدىغان، ئەلۋەتتە، تۈرك مەھكىمىسى ئابدۇلقادىر ياپچان ئەپەندىمنىڭكى نېمىسىنى كۆردۇك، بۇنىڭ ھېچبىر مەھكىمە ئۇنىڭ خىتاينىڭ بەرگەن نېمىلىرىنى ھېچقايسىسىنى قوبۇل قىلمىدى. يالغان بۇلار دېدى. يەنى بىز كۆرۈۋاتىمىز، ئالدىمىزدا بۇنىڭ بىر ئۆرنىكىمۇ بار. يەنى ئۇنىڭ ئۈچۈن ئۆزىمىز بىر ئىش قىلماق لازىم. يەنى ئۆز شەرقىي تۈركىستاندا كۈن تەرتىپىگە ئېلىپ كېلىمىز دېسەك، شەرقىي تۈركىستانلىقلار ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بۇنى كۈن تەرتىپىگە ئېلىپ كەلمەك لازىم. باق، ئىككى قېرىندىشىمىز قانداق ئېلىپ كەلدى ئۆزى شەخسىي؟ ئەلۋەتتە. ئەلۋەتتە شۇنى قىلىشىمىز لازىم. بۇ ئۆيدە ئولتۇرۇپ، ماڭا ئوخشاش كىلاۋىيەنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ خەت يېزىپ، يا يەنە بىرسى ئايدا يىلدا بىر پائالىيەت قىلىپ قويۇپ، ئۇنىڭ بىلەن بۇ ئىش بولمايدۇ. داۋاملىق. ئاللا تائالانىڭ ئالدىدىمۇ ئاز بولسىمۇ، داۋاملىق قىلغان ئىبادەت مەقبۇل بولغانغا ئوخشاش. بىزمۇ ئاز بولسىمۇ داۋاملىق بۇنى تەقىب قىلساق، تۈركىيەدە بىر گەپ بار، تەقىب ئېدىيورۇم دەيدۇ. ناھايىتى مۇھىم بىر گەپ ئاشۇ. ئاشۇنىڭ ھېلىقى ئارقىسىدا مېڭىش، شۇ ئىشنى تەقىب قىلىش، بۇ مۇھىم دەپ چۈشىنىمەن. توغرا، ھەقىقەتەن ناھايىتى مۇھىم بىر نۇقتىغا دىققەت تارتىلا. ئاللا رازى بولسۇن. مۇشۇ ئەمدى بىز ئاشۇ 2009، يەنە شۇ ياققا قايتسام، بىز ئەمدى شۇ ۋاقتىدا ھۆكۈمەتنىڭكى سۆزچىسى مۇشۇ بۈلەنت يىلدىرىم. شۇنداق. بۈلەنت يىلدىرىم. بۈلەنت يىلدىرىم، ھە. ھۆكۈمەت سۆزچىسى. شۇ ۋاقتىدا ھەممە مىنىستىرلار، ئۇ بۇ ھەممىسى بىز توغرۇلۇق گەپ قىلغان ئەمدى ئاخباراتلاردا. شۇ ۋاقتىدا گەپ قىلغان ۋاقتىدا شۇ بۈلەنت يىلدىرىم تۈركىيەدە 300 مىڭنى ئاشقۇن. بۈلەنت ئارىنچ، بۈلەنت ئارىنچ. بۈلەنت ئارىنچمۇ؟ ھە. بۈلەنت ئارىنچ. 300 مىڭ ئەتراپىدا ياكى ئارتۇق شەرقىي تۈركىستانلىق ۋەتەندىشىمىز بار. بۇلارنىڭ بىز نېمىسىگە دىققەت قىلىشىمىز كېرەك. خىتاي بىلەن ئالاقىمىز ياخشى بولسىمۇ، بۇ يەردە بولۇۋاتقان ئىشلار چوقۇم سۈرۈشتە قىلىنىشى كېرەك. ئۇ بۇ دېگەندەك گەپ قىلغانتى. ئۇندىن كېيىن ئەگەردە سىلەر كونا بولغاندىكىن سوراۋاتىمەن، بىزنىڭ ھەقىقىي تۈركىيەدىكى نوپۇسىمىز قانچە دەپ قارايلا. چۈنكى بۇ ۋەقەدىن كېيىن ئون مىڭلىغان خەلقىمىز بۇ يەرگە كەلدى. كەلدى. ئۇلارنىڭ بالىلىرى تۇغۇلدى نۇرغۇنلىرىنىڭكى. بىز شۇنچىۋالا، ئەمدى يەنە بىر مۇھىم بىر سوئال ئەمدى. بىز مۇشۇ ھازىر مۇشۇ 60 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان تۈركىيەدە كەلدۇق. يۈز مىڭلىغان خەلقىمىز باركەن. ھازىرغا كەلگۈچە پەرقلىق ئاكادېمىك خىزمەتلەرنى قىلىۋاتقان ئۇيغۇرلىرىمىز بار. نېمە ئۈچۈن بۈگۈنكى كۈنگە كەلگۈچە بىرەر سىياسىي پارتىيەدىن رول تۇتقان، بۈگۈنكى كۈندە ئاۋازىمىزنى، مەجلىستە ئاۋازىمىز بولىدىغان بىر شەخسلىرىمىز نېمە ئۈچۈن يېتىشىپ چىقمىدى بۇ مىللەتنىڭ ئىچىدىن؟ ياكى بۇنىڭ بىز سەل قارىغانلىقىمىز ئۈچۈنمۇ ياكى مۇنداق بىر لايىق ئىنسان يوقمۇ بىزدە؟ ئۆتكەن كۈن بۇ ۋانغا يەرلەشكەن قىرغىز قېرىنداشلار، بىز ئاشۇ پامىردىن ئۆتەپ كەلگەن، مەن راخمانقۇلخاننى كۆرگەن، ئۇ قىرغىزلارنىمۇ كۆرگەن. ئۇلار بىز ھېلىقى يىلدا بىر قېتىم قۇربانلىق قىلىپ جىق گۆش يېگەندەك، ئۇلارمۇ بىر قېتىم نان يەيدىكەن. ھەممىسى شۇ گۆش، ھېلىقى پەينىر، شۇلار بىلەن پىشلاق دېگەن نەرسە بىلەن بەسلىنىدىكەن ئۇلار. يوقكەن، نان يوقكەن ئۇ يەردە. ھەتتا بىز قۇرۇتۇۋالغان نانلارنى بىز بەرگەن. باق، شىمدى بۇ ئىنسانلار تۈركىيەگە كەلگەندە 36 يىل بولدى. پامىرغا يەرلەشتۈردى. ئۆتكەن يىل، بۇ يىل شۇنىڭ ئىچىدە ناھايىتى مۇشۇنداق كېلىشكەن، ناھايىتى چىرايلىق تۆت دانە بالا تەمەن بولاپ. سىلەر رەسىمىنى پايلىشىپ ھە، پايلىشىپ، 250 مىڭ ئادەم كۆرەپتۇ. مەن ئۇلارغا دېدىم. دېسەم، بىزنىڭ بىر قېرىندىشىمىز شۇنىڭغا بىر نېمە يېزىپتۇ. ۋاي، ئۇيغۇرلاردىمۇ ئالغان بولسا، ئۇيغۇرلاردىمۇ ئالغان بولسا، مۇشۇنداق ئۇيغۇرلاردىمۇ چىقتى، بۇ چىقتى دەپ. مەن دېدىم، بىزدىمۇ چىققان، رەھمەتلىك رىزا پاشا چىققان، باشقىلار چىققان، بىزدىمۇ بار. سىلەر بىلەن بىر ئايرىم گەپلىشەيلىك دەپ. باق، شىمدى مەن 18 يىل مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مەكتەپ مەسىلىسى بىلەن مەشغۇل بولدۇم. بىزنىڭ ھېلى دەپ ئۆتىلىپ، بىزنى ئۆزىمىزدىن نېمە بولغان بىر ئىش بۇ. ئۆزىمىزدىن ھېلىقى قايناقلانغان، بۇ ئوقۇماسلىقچۇ. كەتكۈزۈپ قويغان. ئۆزىمىزدىن كەتكۈزۈپ قويغان بىر ئىش. مەسىلەن، 94-يىلى بىرىنچى قېتىم بىز مۇشۇ تۈركىيەدە پاشا رەھمەتلىك بېرىپ بىر سان ئالدى، 19 دانە سان. 19 ساندىن 13 دانىسى ھېلىقى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇيدىغان، ئالتە دانىسى يۈكسەك لىسانس، يەنى ماستېرلىق، ماگىستىرلىق ئوقۇيدىغان. شۇلاردىن ئوقۇپ چىققاندا بىر دانىسى ئۇنىۋېرسىتېتنى تۈگەتكەن ئاۋۇكات بولدى، ھازىر ئاۋسترالىيەگە كەتتى، بىلىمەن. ئىسمىنى دېمەي بۇ يەردە. ئۈچ دانىسى، ئىككى دانىسى يۈكسەك لىسانسنى تۈگەتتى. بىرسى بىر ئۇنىۋېرسىتېتتا بىر ئايال، ئىسمىنى بىلمەي، مەغپىرەت كامال يۇنۇس ئوغلى، ناھايىتى باشارىلىق بىر ئىلىم ئادىمى بولدى. ھەممە يەرگە بېرىپ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىدۇ. ھەرقايسىڭلارمۇ كۆرۈپ تۇردۇڭلار. يەنە بىرسى نەدە، ئۇنى بىلمەيمىز. يەنى باقىڭ شىمدى، 19 كىشىدىن ئۈچ كىشى ئوقۇدى. ئۇنىڭدىكى دەۋلەت، بۇ تۈركىيەدە بىر دانە مەكتەپ بۇ. ئىستانبۇل تېخنىك ئۇنىۋېرسىتېتىگە باغلىق ئۇزاي مۇھەندىسلىكى ۋە ئۇچاق مۇھەندىسلىكى ۋە ئۇزاي بىلىملىرى فاكۇلتېسى. 20دەك ئوقۇغۇچىنى يەرلەشتۈردۇك ئۇ يەردە. ئوقۇۋاتقان بىر دانە قىز ئوقۇدى. كېيىن بىر قىزمۇ ئوقۇپتىمىش، بىز يەرلەشتۈرگەن قىزلاردىن. ئۇ قىز ھەم ماستېر ئوقۇدى، ئامېرىكالىقلار ئەپ كەتتى، دوكتورا ئوقۇۋاتىدۇ بۇ يەردە. مۇشۇ سافاكويدا ئولتۇرىدۇ ئائىلىسى. بىر قىزىمىز، مەسىلەن. شۇ 20 ئادەمدىن ئوقۇغان ئادەم يا ئىككىسى، مەن بىلمىگەن، يا ئۈچى. يەنى ئۆزىمىزدىن بۇ نەرسىلەر ئۆزى قايناقلىنىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ۋەقپى، سەئۇدى ئەرەبىستاندىكى شەرقىي تۈركىستان تەلەبە ساندۇقى، تا 87-يىلى، 86-يىلى، يەنى پاشا 86-يىلى شەرقىي تۈركىستان ۋەقپىغا رەئىس بولاپ، ئۇنى ئىھيا قىلىپ كەلگەندىن كېيىن، دەسلەپكى قېتىم 1987-يىلى، يەنى 31 يىل بۇرۇن بۇ ئوقۇغۇچى ئىشلىرىغا قول تىقىپتىكەن، شۇنى باشلىتىپتىكەن. شۇ ئوقۇغانلارغا ئەرەبىستاندىكى يۇرتداشلار شۇلارغا پۇل بەردى، ئۆي كىراسىنى بەردى، ئۆيلەنگەندە پۇل بەردى. جىق ئادەملەرنى ئوقۇتتى ھەمشەھەرلىرىمىز. ئەمدى ئۇلار خىزمەت قىلغانلارمۇ بار، ئەمما خىزمەت قىلماي تىجارەت قىلغانلار بار. تىجارەت قىلسۇن، نېمە ئىش قىلسۇن، بىر ئىش قىلسۇن، ئەمما ۋەتەنگە، مىللىتىگە، ئاسارەتتىكى مىللىتىگە، ئىشغال ئاستىدىكى ۋەتىنىنى ئۇنتۇپ قالمىسۇن، شۇلار خىزمەت قىلسۇن. يەنى بىر كۆپلىگەن نەرسىلەر ئۆزىمىزدىن قايناقلىنىۋاتىدۇ، ئۆزىمىز قىلمايۋاتىمىز يەنى. ئەمما كېيىن ھېلىقى ئاسان نەرسىنىڭكى قىممىتى بولمىغاندەك، بۇنى ھازىر ئۆزى پۇل تۆلەپ ئوقۇۋاتىدۇ، كەلگەنلەر، كېيىن كەلگەنلەر. ئۆزى كېلىپ ئوقۇۋاتىدۇ، ھېلىقى ئۆزىنىڭكى تەلىپى بىلەن، ئىستىكى بىلەن. ئۇنداق بولغانلار ھازىر ياخشى ئوقۇۋېتىپتۇ، ماشائاللا، بىر يىغىن بولسا ئوبدان كېلىدىكەن. ئەمدى ھازىر ئۆتمۈشتە خىتاينىڭ بۇنداق بىر ھېلىقى كوللېكتىپ يوق قىلىش سىياسىتى بولمىغان ۋاقتىدا ھەممە ئادەم شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن قاچاتتى، بىلگىنىمىزدەك، تۈركىيەدىن. سىياسەتكە ئارىلاشمايمىز دەيتتى. ھەتتا سىياسەتكە ئارىلاشمايمىز دېگەنلەر بۇ يەردە تەشكىلاتمۇ قۇردى. بايراقسىز، شەرقىي تۈركىستانسىز، ۋەتەنسىز، سىياسەتسىز تەشكىلاتلارنىمۇ قۇردى بۇ يەردە. ئەمدى ھازىر ھېلىقى ئاناڭنىڭ ئايايدىغان يېرى قالمىدى دېگەن گەپ بولدى. ھازىر بىزنىڭ جېنىمىز قەست قىلىۋاتىدۇ خىتاي. ھەتتا مەندىن مەھەللىدە مېچىتقا كىرسە مەندىن قاچىدىغان لەنەتلىك ئىنسانلار بار. مەندىن قاچىدۇ يا، مەن بۇ ئادەمگە يېقىن بولاپ قالسام، ماڭا خىتايدىن زەرەر كېلىدۇ دەپ ئاشۇنداقلار بار. ئەمدى ئاناڭنىڭ ئايايدىغان يېرى قالمىدى، سېنىڭ جېنىڭغا قەست قىلىۋاتىدۇ. بۇنىڭمۇ بىر تەسىرى بار. ئەمدى بۇ ئاللانىڭ بۇ نېمىسىنى ئوبدان چۈشەنمىكىمىز لازىم. يەنى بەزى نەرسىلەر بىز ئۆزىمىزدىن بولاۋاتىدۇ دەپ چۈشىنىمەن. ئەمما بۇنىڭ يېنىدا مەن رەھمەتۇللا ئەپەندىمگىمۇ مەن بىر ئۆمرىگە بارغاندا بىر قانچە يىل بۇرۇن زىيارەت قىلسام، بىز دېدى، ناھايىتى كۆپ كۈچ سەرپ قىلدۇق، ماددىي، مەنىۋى، ئوقۇسۇن، ۋەتەنگە خىزمەت قىلسۇن دەپ جىق ئادەم يېتىشتۈردۇق. خىزمەت بولمىدى، ئۇ دېگىنىمىزدەك بولمىدى دەپ ماڭا بىراز شىكايەت قىلغاندا، ئەپەندىم، ھەممىسى قىلمىدى، ئەمما قىلغانلار بار دەۋاتىمەن. مۇنى ھازىر شۇ يېتىشكەن بالىلار، شەرقىي تۈركىستان ۋەقپى ۋە تۈركىستان تەلىپە ساندۇقىنىڭ يېتىشتۈرگەنلەر، ماشائاللا، كۆپ بولمىسىمۇ، مەسىلەن، ئوقۇغانلار شەھەر-شەھەرلەرگە بېرىپ، يىغىنلارغا بېرىپ، ئۇنىۋېرسىتېتلاردا، ئاممىۋى تەشكىلاتلاردا شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىۋاتىدۇ. ئەلبەتتە، بۇلارغا رەھمەت ئېيتىمىز. ئەمما سىلەر دەپ ئۆتكەندەك، ئەلبەتتە، بەش كىشى بولغاننىڭ ئورنىغا 50 كىشى بولسا، بىزنىڭ مەسىلىمىز تېخى ياخشى بولاتتى. بۇ ئىلىم ئادىمى بولماق، ئاكادېمىسىيەن بولماق، يەنى بىر يەردە تونۇلماق، ئۆزىنىڭ ئوقۇغان كەسپىدە بىر تىتىر ساھىبى بولماق، مەشھۇر بولماق ناھايىتى مۇھىم نەرسە. يەنى ھەممە ئادەم قوبۇل قىلىدىغان شەكىلدە. بۇ ناھايىتى مۇھىم نەرسە. ئىنشاللا بۇندىن كېيىن شۇنداق بولۇشىنى ئارزۇ قىلىمىز. ئىنشاللا شۇنداق بولىدۇ. ئەمدى بۇ زۇلۇمنى كۆرگەندىن كېيىن ھەممىمىز باشتا، بىز ئۇيغۇرلار باشقا ئادەمنىڭ ياردىمىدىن بۇرۇن ئەۋۋەل ئۆزىمىزگە ئۆزىمىز ياردەم قىلماق لازىم، ئەلۋەتتە. قىلىپ لازىم دەپ چۈشىنىمەن. ئەلۋەتتە. كۆپتىن كۆپ رەھمەت. ناھايىتى مۇھىم نۇقتىغا توختالدى. ھەقىقەتەن دېگەنلىرىدەك، بىز بۈگۈن ئىنشائاللا بۈگۈنكى ياشلىرىمىزدىن جىق ئۈمىد كۈتۈشكە بولىدۇ دەپ قارايمەن مەنمۇ. ھازىر ھەر بىر ئۇنىۋېرسىتېت دېگۈدەك، پەقەت ئىستانبۇلنىڭ ئىچىدە ئەمەس، ھەممە يەرگە قارىساق يۈزلىگەن، ھەر ئۇنىۋېرسىتېتتا 70، 80، 100دىن ئارتۇق ئوقۇغۇچىلىرىمىز ھەر خىل كەسىپلەردە ئوقۇۋاتىدۇ. ئىنشائاللا كەلگۈسىمىز، ئۈمىدى بولغان كەلگۈسىمىزنىڭ، بۇ ياشلىرىمىزنىڭ تېخىمۇ بەك يېتىشىپ، بولۇپمۇ مۇشۇ سىياسەت ساھەسىدە جىق ئىنسانلىرىمىزنىڭ يېتىشىپ چىقىشى، تۈركلەرنىڭ، مەسىلەن، قاراپ باقساق، ياۋروپادىكى ھەر دۆلەتتە مەجلىستە ئادەملەر بار-دە، مىللەت ئەلۋەتتە، ۋەكىللىرى. ئەلۋەتتە. پىكرىنى جانلىق شۇ يەردە ئۆزى ياشاۋاتقان شۇ توپلۇم، شۇ جەمئىيەتتىكى ئىنسانلارغا ئاجايىپ كۈچلۈك ساھىب چىقالايدىكەن-دە ئەمدى. بىزنىڭ ھەقلىق داۋا، ئۇلارنىڭ ھەقسىز داۋا. ئەلۋەتتە. ئۇلار تېررورىست. ئەلۋەتتە. تۈركىيە دۆلىتىنى يىقىتىۋەر. مەن بىر نەرسىنى قېتىپ قوياي، مەسىلەن. مەن ئەيسا ئەپەندىمنىڭ يېنىدا 80-يىللارنىڭ بېشىدا بىر مۇددەت، يەنى بىر يىلغا يېقىن مەن خۇسۇسىي كاتىپ بولاپ تۇرغانچۇ. مەن ئەيسا ئەپەندىمنىڭ قىلغان پائالىيىتىنى بىر ئۆرنەك بېرەي. ئەيسا ئەپەندىم شەھەرگە كىرمەكچى بولسا، ھەپتىدە بىر كۈن، ئىككى كۈن دوستلىرىغا، گېزىتچىلىرىغا باراتتى. ئۇ زامان ئاتاكۆيدە ئولتۇراتتى. دولمۇشقا مىنىپ، پۇل كەتمىسۇن دەپ، دولمۇش تاپالىسا دولمۇشقا، دولمۇش تاپالمىسا بىر تاكسىگە مىنىپ، باقىركۆيدىكى پايىز ئىستانسىيىگە كېلەتتى. ئۇ يەردىن پايىزغا مىنەتتى، شەھەرگە كىرەتتى. شەھەردە بارغان يەردە ئەگەر بىرسى يېمەك بەرسە، شۇ يېمەكنى يەيتتى، پېشىندا بىللە يەيتتۇق. يېمەك بولمىسا قايتىشتا، ئوغلۇم، مۇ يەردىن بىر سىمىت ئالسا دەپ، بىر كىچىك بىر چايخانىنى تېپىپ، ئەشەدە بىر دانە سىمىت ئېلىپ، شۇ سىمىتنى بىللە يەيتتۇق، ئىككى كىشى بىر سىمىتنى يەپ، ئۇنىڭدىن كېيىن يەنە تىرەنگە مىنىپ، باقىركۆيگە كېلىپ، ئۇ يەردىن تاكسىگە يا دولمۇش تاپالىسا، دولمۇشقا مۇنداق ئۆيگە بار. مۇشۇنداق قىلدى بۇ ئىشلىرىنى. ئۇ زاماندا تۈركىيەنىڭكى ئىقتىسادىي ۋەزىيىتى، خەلقنىڭكى ھېلىقى ھايات سەۋىيەسى بۇنداق ئەمەس. ھەممە نەرسە ھازىرقى مول زامان. ئۇ زامان ئۇنداق نەرسە يوق. يەنى بۇ بىزنىڭ لىدەرلىرىمىز شۇنداق بىر يامان شەرتلىدە، شۇنداق بىر ناتاۋان شەرتلىدە بۇ داۋانى يۈرۈتۈپ كەلدى. ئاللا رەھمەت قىلسۇن. ئاللا رەھمەت قىلسۇن، ھەقىقەتەن. توغرا دەيلا، قىممەتلىك بىر سۆھبەت بولدى، ئىنشاللا. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ناھايىتى ياخشى. سىلىگىمۇ كۆپ رەھمەت بۇ پۇرسەتنى بەرگەنگە. يەنە بىر نەرسىنى ئىلاۋە قىلىپ قوياي. بۈگۈن بىزنىڭ ئىككى قېرىندىشىمىز ئاشۇ ئەنقەرىگە توغرا يولغا چىقتى، ئاينىڭ 1دىن تارتىپ. يۈزلەرچە كىشى ماڭا فېيسبۇكتىن، تېلېفوندىن، ئىجتىمائىي تاراتقۇلاردىن نېمە قىلدى، بۇنىڭغا قانداق قىلالاي، بىزمۇ قېتىلساق دەپ. ھەتتا ئۇ يەردە مەن بەزى بىر تەشكىلاتلارغا دېگەنتىم، بۇلارنى كۈتۈۋېلىپ، يولدا بۇلارنى خەۋەر قىلغانتىم يەنى. تۇتۇۋېلىپ، مېھمان قىلىپ، يېدۈرۈپ، ئىچكۈزۈپ، ھەتتا يىغىن قىلىپ، مەن ئۇلارغا دېدىم، ئۇلار بىلەن كۆرۈشۈپ تۇرۇۋاتىمەن بۇ بالىلار بىلەن. سىلەر ئويلا قىلىپ ناماز ئوقۇغىلى قويمايدۇ، بىزگە قۇرئاننى ياساقلىدى دەپ، ئۇ گەپلەر ئۆتمۈشتە قالدى، بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ، مۇسۇلمان ۋە تۈرك بولغانلىقىمىز ئۈچۈن دەپ، شۇنى دەڭلار دەپ، ئۇلارغا تەۋسىيەمۇ قىلدىم. مەسىلەن، بۇلار شۇنداق ئىگە چىقىۋاتىدۇ، تۈرك خەلقى. ھەتتا بىرسى دەپتۇ، ئەگەر بىز كۆرۈشسەك، قوبۇل قىلسا، بىزمۇ 20-30 كىشى بېرىپ، ئاشۇنىڭ ئارقىسىدا بىز بىللە مېڭىشىپ بېرەيلى دەپ. بۇ ناھايىتى بىر ياخشى بىر ئىش بولدى. يەنى كۈن تەرتىپىدە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ كۈن تەرتىپىدە شەرقىي تۈركىستان داۋاسى، شەرقىي تۈركىستانلىقلار تەيىن قىلىشى كېرەك. بۇ ياخشى بىر پۇرسەت. ھەمشەرىلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ ماشائاللا ماشىنىسى بار جىق، ئىمكانى بار بار. مەسىلەن، بۇ ھازىر ساقارىيادا ئۇلار. 2 سائەتلىك يول. ئەتىگىدە بارسا، بۇلارنى زىيارەت قىلسۇن. ئۇلارغا بىر جاسارەت بېرەيلى، ئۇلارغا رەھمەت دەيلى. بۇلارنىڭ سانىنى كۆپەيتىپ، مانا ھە، كۆپەيتىپ، ھەر كۈنى بارسۇن، بۈگۈن بىرسى بارسا، ئەتىسى يەنە بىرى بارسۇن. بۇلارنى، ھە، بۇ بىر ئۆز بېشىغا ماڭغان ئادەمكەن دەپ قالمىسۇن، ھە، ئۇيغۇرلار ھەممىسى قوللايدىكەن ئۆزىنىڭكى جاسارەتلىك، مۇنداق پىداكار، ئۆزىگە خىزمەت قىلىۋاتقان ئىنسانلارغا ئىگە چىقىدىكەن، بۇلارنى قوللايدىكەن، ئۇيغۇرلار مۇنداق ۋەتەنپەرۋەركەن، مىللەتپەرۋەركەن، ئۆزىنىڭ داۋاسىغا ئىگە چىققان خەلقلەركەن دەپ، ئاشۇنىڭ ئۆزى بىر كۈن تەرتىپىگە، ئاشۇ بىر گۈندەم مەيدانغا كېلىدۇ. يەنى ھەمشەرىلىرىمىزدىن مېنىڭ چاقىرىقىم، شۇنى ئۇنتۇپ قالمايلى. شۇلارنى داۋاملىق يوقلاپ تۇرايلى، دۇئامىزدا دۇئا قىلىپ تۇرايلى، ئاللا ئۇلارغا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. يەنى يۈزە ئەگەر خالىسىلەر، مەن باغلىنىپ، بۇلارغا بىر تېلېفون قىلىپ باقايلى. قەيەرگە كەلدى بىر. ناھايىتى ياخشى. ئىنشائاللا ئۇلىنىپ قالسا. ئۇلانماي قالدى. ئۇلانماي. يولدا بولسا، نېمە، بەلكىم، چەكمەسلىكى مۇمكىن. توغرا، توغرا. يا تېلېفونىمىزنىڭ نېمىسى تۈگەپ كەتكەن بولۇشى مۇمكىن. مەيلى، ئايرىم سۆھبەتتە زىيارەت قىلىمىز بۇ قېرىنداشلارنى. ئىنشاللا، ئىنشاللا. ئۇلار بىلەن داۋاملىق بىر نېمە قىلىش كېرەك. ئۇنى كۈن تەرتىپىگە ئېلىپ كېلىش كېرەك. چۈنكى قىلىۋاتىدىلا زاكازلىرىمۇ. مەنمۇ قولامدىن كېلىشىچە نېمە قىلىۋاتىمەن، ئۇنى كۈن تەرتىپىگە ئېلىپ كېلىۋاتىمەن. بۇنىڭ، شۇنى كۈن تەرتىپىدە ئۆزىمىز قىلىمىز. يەنى ئۇيغۇرلار شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىقلار كۈن تەرتىپىگە ئېلىپ كېلىدۇ. ئۇلارنىڭ ۋەزىپىسى، بىرىنچى ۋەزىپىسى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ۋەزىپىسى. ئەلۋەتتە. ئۇنىڭدىن كېيىن تۈرك خەلقىنىڭ ۋەزىپىسى. ئەلۋەتتە. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ ئوچۇق سۆھبەت پروگراممىمىز بۈگۈن تۈركىيەدىكى مۇشۇ ئۆتمۈشتىن بۈگۈنگىچە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى باسقۇچلىرىغا بىر نەزەر سېلىپ ئۆتكەن بولدۇق. بۈگۈنكى ئەھۋالىمىزنىڭكى قايسى دەرىجىدە تۇرۇۋاتقانلىقى، بۇ ھالەتنى قانداق بىر كۈچلۈك ھالەتكە ئەپ كەلگىلى بولىدىغانلىقى ھەققىدە بىر قۇر سۆھبەتلىشىپ ئۆتكەن بولدۇق. ئىنشاللا يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. تەكرار كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاللاغا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.